السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی سوب من ماہلکا بلوچ چہ دل جھلانکیاں چہ شمارا سجنا وش اتک کناں۔ امید کناں کہ شمئے سوبے بندات۔ اچھا، اکثر من وترا غور کتا، جب تک من سوبے سرا فمبل مباں، منی سوب نہ گوزی۔ تو امید کناں شمئے سوبے بندات چہ شری ءَ بیتا اور ما ہمیشہ گوشاں کہ گلی چاروکا جب پاد کئے تو مثبت خیالاں گوں پاد بیتا تاکہ زندگی مثبت بی۔ انچو کہ ما زیگو یاد بدارے کہ زند جو استی، مئے زندے گوازینگے طریقہ، انچو کہ ما چی طریقہ، چی سوچاں، چی فطرتاں، چی زند گوازینے، زند جو استی، آ صرف یک آدینک، یک ریفلیکشن۔ ما ہر چیزے آئی دے، پدا مارا ہما چیز داں۔ مارا کدی بھی پازیٹیو وے نیگیٹیو نہ ملی، مارا کدی بھی نیگیٹیو وے پازیٹیو نہ ملی۔ ما اگر مثبت دیما راہ دئیں، زند مارا مثبت داں۔ ما ہمینچو گو کہ زند مئے آدینکی، تو اگر ما کندیں، زند مئے گوما کندی، اگر ما گرویں، زند انگا گری۔ ہرچ مردمی، ہرچ خواہشی ایر کا وتی دلے واسطہ، ما گوشاں نا، قدرت را ہمیشہ معلوم بی کہ منی جو مردمی، آئی را چی لوٹی۔ اگر ما، جو کہ زی ما یک مثال دا، پدا ما مثال دے، اگر ما بگروی، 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 قدرت ہمیں گوشی، ایشی را گروگے شوق، ایشی را انگا گروے۔ تو انچیں انچیں سچویشن کاینتے، کدی کدی ما وتی وترا وت غور کناں گلی چاروکاں کہ یک چیزے کہ منا را باز ٹینشن ہی، مطلب صوبے سرا یا نارمل روٹین توکا منا جلدی روگے ٹینشن ہی۔ تو اے ٹینشن توکا من یک سوچ ہی بی کہ منی چیزے بیال مبا، چیزے غلطی مبی یا چیزے من دستاں چہ مکپی، یقین بدارے، ما بیال بھی باں، منی ما غلطی بھی بی اور چیز من دستاں چہ بھی کپاں۔ یعنی کہ ما ہما چیز جو پازیٹیو باز دلاں چہ سوچ گیا، آ چیز الما قبول بیت۔ تو بیدے کہ ما وتی سوچانا بالکل وتی واسطہ، دگرانی واسطہ مثبت بکنیں۔ مثبت انسان زندگی پرسکون بی، مثبت انسان انچو کہ ما گوشی، انچو کہ یک زندے، یک آخرتے بھی کہتی، یک اختتام بھی کہتی، یہ اختتام بھی پرسکون بی۔ ایشی انچی ابید مرچی باندا اگاں وتی ماحول ءَ بچاری، ہما روچی ما وتی نودربرانی وتی یوتھ ءِ گپ کو، تو مرچی باندا اگاں وتی یوتھ ءَ را چمشانکے بدیں، تو مارا گندگ کہ جو مئے یوتھ ایں، آ باز غلطی، غلطی، نیگیٹیو، نیگیٹیو چیزانی توکا ہمگرنچی۔ بے شک ما اینا لوگاں چہ اسکول ءَ را دی، بلے ما ہمے گوشاں کہ مات پتانی جو ریسپانسبلٹی، جو ایانی ذمہ داری ایں، اسکول ءَ جست کنگ، کالج ءَ جست کنگ، ایانی ریپوٹیشن ءَ جست کنگ، آیانی بابت ءَ یک کسانی پٹ ءُ پولے کنگ کہ مئے چکانی دوستی یاری کئی گوما ایں، مئے چکانی دزگواری کئی گوما ایں، مئے چک چے صحبت ءِ توکا ایں، پرچا کہ صحبت ءِ اثر الما چکی فطرت ءَ کپی۔ بلے ادا دگہ یک چیزے جو مات پت باز بلے ردی کناں، ما ہمے گوشاں کہ اللہ پاک ءَ ہر انسان ءَ را یک فنے گوما پیداک کتا۔ ہرچ انسان ءِ توکا یک فنے مان ایں۔ آ فن نی چی ایں؟ لہتیں انسان ءَ را اللہ ءَ ٹیکنیکلی باز بلائیں فنکار جوڑ کتا۔ لہتیں انسان ءَ را اللہ ءَ دگہ ٹیکنیک ءِ توکا فنکار جوڑ کتا۔ ہمے واسطہ اے دنیا ءِ توکا ما اگر ٹیکنالوجی، اگر ما ذریعہ باز دیمروی کنگئی کہ ہرچ کجام کجام ڈپارٹمنٹ ءَ باز دیم، روچ پہ روچ باز دیما چی دیمروی کنگئی، پرچا کہ ہرچ ڈپارٹمنٹ ءِ واسطہ خدا پاک فنکار را دا۔ اگہ اے فنکار مہ بیتیں، ایشان توکا فن اے مہ بیتیں نا، تو اے دنیا ءِ توکا جتا جتا سہولیات موجود نہ بیتگا۔ اے سہولیات جو مالک آں، آ ہرچ انسان ءِ توکا یک طاقتے مانی اور طاقت چی ظاہری بری جو انی ما کیمرہ ما برے کسی کیمرہ جوڑ کتا، کسی ٹی وی جوڑ کتا۔ اگر اے جوڑ کنگ والا مردم ایشان توکا اے فن مان مہ بیت، ایشانی ذہن ءَ مہ اتکین کہ دنیا ءِ توکا اے کار بھی بیتگا تو الما اے دنیا دیم روی نہ کتگا۔ ما بھی ہما زند گوازینتگا جو جانور و پرندہ گوازینا، یعنی کہ باشعوری نہ بیتگا۔ تو مات پت بیدے کہ وتی چکانی اے فن ءَ شواز بکناں۔ اچھا، چکانی فن کدی پتہ چلی؟ چکانی اے جو صلاحیت اے، اے کسانیاں چی معلوم بی کہ مئے چک چی لوٹی، چک کجا روگی، چک چی چیز دست جنگی، چک چی چیز دست نہ جنگی، چک کے ذہنیت توکا لہتے چکانا سنگر بنگے شوقی۔ اچھا، ما ہمے کا دیتا کہ وتی مات، ہما مات پت وتی چکانا آئی خواہش توکا کمک کنا، آ وتی خواہش ءَ را وتی باز بلائیں ذریعہ کفالت جوڑ کن اور اللہ پاک آئی ءَ را سوبمندی داں اور دنیائی نام ءَ زاں۔ ایشان چہ ابید مات پت نشتگاں آرام سرا آئی ءَ، من گوشاں نا، آئی ءَ مطلب نام لطف چست کناں اور فخر کناں آئی ءَ چکا وتی چکے چکرے۔ بلے ہمدا دگہ مات پتاں کہ اگر یک چکے آرٹسٹ ایں، زور دیں کہ ڈاکٹری بہ منی، یکے تو دو فیلڈ نہ پورا دنیا ءِ توکا، انجینئر، ڈاکٹر۔ ہرچ دومی چکے انجینئر مات پت آیانی دماغ ءَ مان کا کہ یا تو ترا انجینئر بنگی یا تو ترا ڈاکٹر بنگی۔ سیمی فیلڈ و مئے مات پتانا معلوم ہی نہیں۔ مئے کہ وتی چکانا سیمی فیلڈ، آرٹ یک مزنی فیلڈ اے، باز مزنی فیلڈ اے۔ اور وتی چکانا ما ہمیشہ گوشاں نوکری انا، کاروبار سکاری بی۔ انچو کہ مئے توکا بازیں قوم ءَ چکرا کاروباری زندگی ءَ دیما براں، کسانی چکانا کاروبار سکھائیناں، تو وتی چکرا نوکری نہ کاروبار ءِ نیمگا سکھائیناں تاکہ دیمترا وتی یک سسٹمے جوڑ بکا۔ اور ایشی چی ابید چکرا صرف اور صرف زر کمائینگ ءِ واسطہ کہ باندا یہ باز زر کمائینی، اے واسطہ ما وانینی، چکانا شعور ءِ واسطہ وانینی۔ ہمے ہبرا مرچی باندا مئے شعور ءَ باز پشتیں، ما تربیت ءَ باز پشتیں۔ مئے چک ماشاءاللہ شر وانگ ءَ، انگلش وانگ زاناں، اردو وانگ زاناں اور گپ و تران زاناں، شری چکا نندگ زاناں، بلے شعور، تمیز اور تہذیب نیستی۔ تو مرچی مئے گما جو ہمراہداری کنگے آ ہم نودربر ءَ، آ ایوکا نودربر نے اکثر چہ مئے گما یک روچے یک فیلڈ مردمے کرا دو دومی روچا مئے بلوچانی جو نودربر ءَ، جو کسانی کسانی چکا جو یوتھ ءَ مئے آ وتی زند ءِ توکا چی کارکردگی کنگا یاں، آیانی لائف چون گوزگی، آیانی زند چون گوزگی، اے ما بلوچی اگر ماحولا بچاراں، اکثریت چہ ما وتی لوگی چکاں بگوشاں، اکثریت ماحول ہمشی کہ چک چڑ چڑایاں، دگہ چیزانی ما ہمگرنچاں، باز تمیز و تہذیب نیستی۔ اور ہمے چکاں تو اگر بو کسی ءَ برو ڈنا یک مردمی اتکا گلاسی آپی بدے، تو اے چک وتی شان ءِ خلاف سمجھا، پرچا کہ ایشانی گیدرنگ انچوشے کہ ایشانا باقاعدہ چڑینگ بی یا بچکاں یا جنکاں، تو اے چیز مرچی باندا مئے چکاں توکا نیست، بلے ہمے ماحول ءِ توکا جو نودربر در کاینتی، جو یک کار بھی کنگیاں، سوشل ایکٹیوسٹ ہم بھی، سوشلی ہم مردمانی ما ہمگرنچاں، اے ایج ءِ توکا مردمانی ذہنیتاں چی واقفیت مزنیں گپے، ایشاں چی مستریں گپ نیستی۔ پدا وانگایاں ہم، پدا آرٹسٹاں ہم، تو اے سجی چیزانی ما ہمگرنچاں۔ تو ما وتی گیسٹاناں، وتی مہماناناں الما شمئے دیما کریں، بلے دیر کسانی بریکے، پدا شمئے دیما ساڑی بیں، پدا وتی مہمانانی ما شمئے دیما ساڑی بیں، مئے گوں بیتاں۔ وش اتکے گڑی چاروکا بریک رند، بریک رند جی سارے سے شما ادا ہے، اگر اودا چارا، اگر ادا چارا، یک جگہ تو شما بھی نہ نندتا۔ تو بریکاں چہ پیسر کوئی کہ ما نودربرانی گپا کنگا اتیں، تو من گو کہ مرچی مئے مہمان ہم مئے نودربر ہم، اور یہ نودربر جب کایاں تو مئے واسطہ ایک وش بختی کہ ما ایشانی سوچاں چی، سرپدیاں چی، مارا رے سرپدی بھی کہ مرچی باندا چی بیگی۔ ظاہری بری ما بھی یک اولادی جو اسی تربیت کنگے واسطہ مارا بھی کمک ملی۔ سلام چوشی مات پتانو کہ چکنا چوشانی تربیت کنا۔ تو مئے گما مرچی ہمراہداری کنگی یکی تو آمنہ، آمنہ چونے؟ الحمدللہ، من جوڑ وش، تو سنائیں، تو چون؟ اللہ شکری، ویلکم کرنا ترا شوا۔ Thank you. اور دومی مئے گما ہمراہداری کنگی صدیق، صدیق تو چونے؟ الحمدللہ، ما وش جوڑ، تو سنائیں چون وش ئے؟ من جوڑ الحمدللہ۔ شما جی زیادہ جوڑ من لگا گیا۔ اچھا، آمنہ جو استی، آمنہ بارے میں شمارا چیز گوشاں، آمنہ ماشاءاللہ یک اسٹوڈنٹ ہے۔ اور ایشن چی ابھی اسٹوڈنٹ بیگ ہی زمانہ کا باز مزنی مسئلہ چی کہ اسٹوڈنٹ جو استی، انی جو وانگی جو رجحانی باز ہیوی ہیوی جو سبجیکٹ کائے گئے اور ان تو کا جو تھیوریکل ہر چیز جو ہے ان تو کا باز یاد کرنا کو، پریکٹیکلی بھی باز آئے نا مشکل ہے۔ سلام ایشرا کہ دگہ چیزانی ما ہمگرنچاں۔ آمنہ ایک تھیٹر آرٹسٹ ہی، آمنہ ایک سوشل ایکٹیوسٹ ہی۔ اے ایج توکا جبکہ آ اسٹوڈنٹ ہی ہم، تو اے مزنیں کارکردگی آمنہ۔ اور صدیق کے بارے شمارا چیزیں گوشاں، صدیق بھی یک تھیٹر آرٹسٹ ہی، اسٹوڈنٹ ہی، پلس سوشل ایکٹیوسٹ ہی۔ بس ہمیشہ نا، باقی بھی شوق استاں۔ اے پینٹنگ بھی جوڑ کاں۔ اچھا، اے چارمی پچھے من انی اش صدیق نہ کو، من تو اے پینٹنگ ہم کاں۔ اچھا صدیق، چونے پینٹنگ کنے؟ ایز it is چکر جو اسکیچنگ گوشاں؟ اسکیچ بھی کنا، مورل آرٹ بھی کنا، ایبسٹریکٹ بھی کنا۔ Moral art? Moral art مطلب کہ کوئی انچے تصویر جو تئی دماغ ءَ کائے گے۔ آئی ءَ جستے کوئی انچے مطلب ماحولے۔ ہمیں شکل ہما پیم نبی، کمو چینج بھی، لیکن جستے آئی ءِ مطابق بھی۔ اچھا، اے صدیق، جو ما اکثر دیتا اگر کوئی سینری بھی جوڑ کا، کوئی پہاڑ بھی جوڑ کا، تو آئی ءِ واسطہ یہ اودا بیگ ضروری ہے۔ تو یہ جو گوشگے تو کہ دماغ ءَ تو کتی چیزیں کہتے تو خیال ہی کنی، خیال یا یک شکلے جوڑ کنگ تو مطلب اگر خیال اگر باز خطرناک ہی پیدا کہ جنی ونی خیال جو منی اگر جوڑ کنگا بھی لگا، موشکی جن جوڑ کنا۔ ہاں، جیسے کہ یک آرٹ ہے مونالیسا ہے، جو باز مشہور ہے کہ آئی ءَ مطلب جالا چہ کمو چارے، آئی کمو جستے اداس لگی، بچا چہ چارے آ غصہ اتکا لگی، برزا چہ اگر تو چارے گی نا تو انچو لگی آ کھندگے دی سرا۔ اچھا، ایشی ہمے وڑا ونڈر گوشاں؟ ایشی ہمے واسطہ گوشاں کہ باز زیادہ مطلب مشہور ہے۔ اے ہمے مطلب ایشی سے ویوسانی وجہ چہ۔ اے یکے دماغ ءَ بنتا بیتا، آئی ءَ جستے پینٹ شکل ءَ۔ اچھا، اے سے ایکسپریشن آنی ما مجموعی یک پکچر۔ ما ہمے ہبرا حیران ہمیشہ کہ مونالیزا جو یہ پینٹنگ ہے، ایشرا عجوبہ چی ءَ گوشاں؟ اے عجوبہ چی ءَ؟ چہ من تو دیتا سمپلی دیم پہ دیم دیتا یک جنینے چو کندگی چو مسکرائینگی، ہژدمی پینٹرے بنائینت کم۔ من باز غور فکر کتا کہ منا سمجھا نیت کہ آخرکار یہ ونڈرے چی ہے دنیا، عجوبہ چی، یک عجوبہ منی خیالا۔ تو اے مرچی بھائی صدیق ءَ مارا گو کہ ایشی سے ایکسپریشن آں، جلاں چی بچار تو اداس ہے۔ اداس ہے۔ سینٹراں چی بچار تو کندگ ءَ۔ برزاں چی بچار تو؟ برزاں چی بچار کندگ ءَ، سینٹر چی چارے ترا مطلب انچو لگی ترا چارگ ءَ مسکرائینگ ءَ۔ آہا۔ اچھا، اے مزنیں ہبرے کہ مرچی ایشی من یک منی شعور ءِ توکا یک گپے مان کو۔ ہمے ہبرا من گوشاں کہ منی مراگش ءِ توکا من ہما کسے کرنا، چاہے نودربراں، چاہے کوئی فیلڈ ءِ باز بلے، مطلب آیانی من نام کتا، بلے آیانی گپاں چہ منارا تو باز نالج ملی۔ من روان لوگا ریسرچ کناں باقاعدہ کہ مونالیزا جو پینٹنگ ہے، آ ونڈر چیا، آئی را عجوبہ چیا گوشاں۔ اچھا، پدا بھی وتی اسٹوڈنٹ کرا کہ آمنہ کرا، منی اسٹوڈنٹ ونے خیر، آمنہ چون گوزگی تھی اسٹڈی لائف اور چون اسٹڈی لائف گما چون گوزگی تھی سوشل لائف؟ اسٹڈی بس انچو چلے گئی، لیکن اے جو منی این ایف ایس سی ایگزام دے گئے نا، ما گوشتا پدا ٹرانسفر کروائے نا بلوچستان سائیڈ چے کہ منا ادا کراچی ہے نا سمجھا نہیں آئے گی۔ کراچی وانگ ءِ طریقہ سمجھا نہیں آئے گی؟ وانگ ءِ طریقہ سمجھا نہیں آئے گی۔ ما گوشتا پدا بلوچستان ٹرانسفر کروائے نا، پدا ایگزام۔ اچھا، میں کہ مطلب بلوچستان والا خاص کر کراچی ءَ کہ وانگا کہ آ ادے جو استی استادانی گوما، مطلب ادا ایکسپیرینسڈ مردماں۔ ادا استی، لیکن میں ادا ونتگ، میٹرک تک ونتا، نوں چارا اودے اسٹڈی چونے، نوں ما ہمودا کنٹینیو کناں پدا۔ ایکسپیرینس کنگ لوٹی۔ جی چلو، ہاں۔ چلو صحیح، برو بلوچستان ءَ بھی وان۔ گڑا آئی ءِ رند؟ آئی ءِ رند منی و شوق است کہ مطلب من سوشل میڈیا فیلڈ ءَ برواں، لیکن منی بابا است آ گوشگی کہ تو برو ڈاکٹر بن۔ اچھا۔ ہما بری ات نا۔ بلے آمنہ تو نی سوشل ورکنگ بھی کرے تو سوشل ایکٹیوسٹ بھی ہستے نا۔ جی۔ تو وہ بلوچستان ءَ پدا شا کنٹینیو کنے؟ ما گوشتا ما کنٹینیو کناں، لیکن منی ہستے نا لوگا بازیں ایشو کریئیٹ بیتے ہیں، لیکن ما وت سالو ہی کناں، پدا کمو جیڑا کناں، ضد اے کناں۔ چیز جنکاں توکا خاص کر باز نظر کے، اچھا، نا، بچکاں توکا بلکہ زیادہ نظر کے، پرچا کہ منا عجیب لگی ہم مردم کہ بچک جو استی دیگه سنگتانی ما ترگی شری، بلے بچک کہ شریں یک کارکردگی کنگی تو مات پہ زیادہ دارنتی کہ تی وانگی، تی فلانی، تو ادا روے، تو وتی ٹائم اودا ویسٹ کنگا۔ ترا چون، ترا لگی کہ انچو بہ گئی؟ اناں، ما وتی مات پتانا جو استے شری سر کنونس نہ کنیں۔ آؤ۔ صحیح۔ اے بھی است۔ ما اگر وتی مات پتانا بگوشی کہ ما اے چیز کنگئی، صحیح۔ اگر آیانا آ چیز سمجھ آیت نا، آ کدی ترا منع نہ کنن۔ آیانا کلی جس مارا گوشگی ضرورت ہے کہ مارا اے کار کنگی، مطلب کجا روگئے، چے کنگئے، کئی گونا روگئے، کئی گونا کائے، چے ٹیم تک کائے۔ گڑا مات پت جستے کدی ترا مطلب آ حساب نہ دارا۔ آ گوشا کہ ہرچی کنے تئی لائف ہے، تئی زندگی۔ ہاں، اے ہبر استے کہ وتی جستے جو تئی محنت ہے، ہما چو کار تو کنگ ءِ قوت ہے، آئی شر جاگہ بجا۔ بالکل۔ اچھا، اے اصل مین چیز ہمشی کہ جو تو کار کنگے آیا تو آ محنت ءَ، آ جہد ءَ شری جگہ کنگے۔ جو ترا بھی فائدہ بداں، دگرانی بھی فائدہ بداں۔ بعض اوقات ما وتی ٹائم ءَ ویسٹ کنیں۔ اچھا، بعض اوقات منی کرا آمنہ ما گندگے من چو محسوس بے کہ بعض اوقات مارا معلوم نہ بی کہ ما لوٹیں چی۔ مارا اے کار بھی کنگی، مارا آ کار بھی کنگی، مارا آ کار بھی کنگی، مارا اے کار بھی کنگی۔ آمنہ تو انچوش ہے نا؟ ہاں، من ادا چا، من پجا۔ بگوش ہمیں بارے ءَ۔ من انچوش ہم جیسے مطلب ما باز جگہ کنفیوز بیاں نا، انو ما وتی بابا ءَ گوشاں ما اے جگہ روگا، مرچی منی نا تو تھیٹر ہے نا، انو گوشی تو اودا چے کنے روے، منی بابا اے چیزانی معلوم نہیں۔ گڑا من چیشی تر فائدہ ملی، ماشا مئی یک کس نے ازم لیاری پروجیکٹ ہیں۔ جو کہ تو زانے بھی بلکہ۔ گڑا ماشا بابا ما اودا روگا چیشی اودا ترا ملی چے، انو ما گوشاں منا بازی چیز ملی، فائدہ استے جو من نزانتگ آیانا ما زاناں۔ اور من انشاءاللہ دیما رواں اے سجی چیزانا کناں پیش دارنا۔ گڑا منی بابا شی انہ اے چیز ہچ کار ندار۔ انو ما ادا کھایا گتا من برات چیشی پدا تو تی سوشل میڈیا فیلڈ سٹارٹ کو۔ مگو انہ بابا انو روگا وش نیوز ہے، لیکن منی کنٹینیو استے۔ مطلب منی برات بازی جو آئی فرینڈ وغیرہ است نا، ڈنا سنگت بازی گپ وغیرہ کننتے کہ تی گوار ادا روتے، اودا روتے۔ اچھا، اے باز متاثر اے چیزیں ما گوشے خرابی و چیزیں نہیں۔ انو جیسے کہ ما پوسٹ کنے، بازی مردم ہبر کننتے، تو چیا پوسٹ کتا، تو بلوچ ہے، زنا دگہ قوم انسان نیا، دگہ قومان نہ سمجھا، بس میں بلوچانی سرا بس۔ اچھا، مسئلہ ایشی نا کہ ہرچ قوم توکا یہ چیز است۔ ہرچ قوم توکا۔ اصلا مسئلہ ایشی کہ یک جنک یعنی توے یا توے، جب اچ بچکانی ما باز بی، کیونکہ جنکانی ما نبی، ایشانی سرا میم بنی، پتہ نہیں چی چی، مرچو میں سرا بھی بنگے، خیر، ما بھی چیزیں عادی بیتگی۔ تو اے چیز بھی ہرچ قوم توکا چون استے کہ دومی مردم یا تو جیلس بی۔ اور 90% جیلسی ہے۔ 90% جو مردم آگے بلوچی سوچگ کہ اے ادا چیا روگی۔ اچھا، بعض اوقات شمارا معلوم نبی، میں فیملی مردم میں سر جیلس بیگا لگا۔ آنی ماسی بیت کنا، خالہ بیت کنا، پپی بیت کنا۔ تو یک ماہر نفسیات ہمیں یک ابرے کو میں یک رندے ونت کہ فیملی مردم، خاص کر مات بھی، وتی جنکا را یا وتی چکا را یک ارننگ کنگا روکی چی یک تو پتہ چلی کہ آئی وتی کسانی انچو نہ گوستا۔ آئی وتی ینگ، یا جب ینگسٹر بیتا، جب کسان بیتا، تو آئی کسانی کاری یا بندش، مات منع کنگی، پت منع کنگی، گیٹ دپا نہ اوشتگی، انچو گوستا۔ تو آ جب وتی اولاد ءَ رے، وتی برات ءِ چکر، وتی گوار ءِ چکر، وتی کزن ءَ رے جب گندی کہ ڈنا روگی بھئی، آ مردمانی من اشتا وتی زندگی انجوائے کنگی، تو ایک کسانی جو جیلسی فیکٹر ہے نا، آ انسان قدرتی ہے۔ تو ما چی کنے یہ روکگا لگی، چونکہ مارا اتھارٹی ہستی، بلے مات پہ تک انچی شخصیت کہ رندا چاری من چک کامیاب ہے کہ منا بھی فائدہ رسگی، تو آ خاموش میں انتی۔ بلے ادا جو دگہ دگہ سیاد ہاں، آ کمو ٹوک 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 کننتی نا، تئی گوں ابھی ضرور انچو بھی۔ اے بنت، ہمیں اگر تو کوئی کار کنے نا، ما اے دیستا کہ اے سجے چیز بیاں۔ صحیح۔ اصل مردم ہما ہے جو سجے رکاوٹانا چے اٹکے، ہما کلی فوکس گول سرا بکن کہ ترا کنگی چی۔ جس کہ یکے قرآن ایک آیت ہے، فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا۔ یہ مطلب ہمیشہ کہ بے شک مشکل کے ساتھ آسانی ہے۔ سو، ما ہمیں بچارے کہ اگر مشکل اللہ تعالیٰ تئی دیما کارگے، تو ہمیں ذہن بکن کہ اشی بعد آسانی ضرور کے۔ ضرور استی۔ اور میں زندگی لائف سائیکل بھی اگر تو زندگی چارے کہ کسے اگر ہاسپٹل آ رو، یہ ایک سائن ویو ہی بنگا بھی۔ آ سائن ویو ہمیں گوشگے کہ جب تک تو برز اور جال رہو گا ہے، تو زندگ ہے۔ یا تو برز بھی رہو گا ہے نا صرف، تو مرتگ ہے۔ یا تو صرف جال رہو گا تو مرتگ ہے۔ برز جال زندگی تو کے؟ بیلنس کنا۔ بیلنس بھی۔ اور اسٹریٹ کدی مطلب مردم بیک کت نہ کن۔ اسٹریٹ کلی مردگ بیک کت کا، زندگی مردم اسٹریٹ نہ بھی۔ ہاں، چیز مثال ہی داتی بھائی، سیدھا جو ہے صرف مردگ کاری، زندگی مردم فلیکسیبل ہے۔ فلیکسیبل ہے۔ صحیح، آ ادا بھی رہو، ادا بھی رہو، یہ نندگ بھی ضروری ہے، پادگ بھی ضروری ہے، موو کنگ باز ضروری ہے۔ بعض اوقات ہی باز مزنی مثالی شدہ۔ بعض اوقات کہ مردم پیرالائز بھی، موتا یہ چی، مطلب، ہر چیزیں چی معذور بھی، تو معذوریت، چہ معذوری مردم فلیکسیبل نہیں، تو آئی زندگی پوری، آئی مینٹلی آ چکا ٹارچر کا ہوتا رہا، مطلب، اسٹریس زیری۔ تو یہ باز مزنی ابرے کہ سیدھا تو صرف مدر بھی بابا، انسان فلیکسیبل ہی بیتے کہ ہر کارے تو کا ہمگرنچ بھی، خاص کر وتی خواہش، وتی خواہش پشتا تچک ٹکا ضروری ہے۔ نا؟ اچھا، ما زی ہمیں خواہش ءِ گپا کنگا اتیں کہ ما یک خواہشے ویت کنی، ماشاءاللہ شما دیما درائگی مردم ہے۔ من کلا آمنہ انگت تک فرینڈلی ابر نہ کنگے، لیکن آستے آستے آمنہ جستے فارم تو علامہ کہتے۔ تو بعض اوقات ما بلوچ خاص کر، ما وتی قوم نام ہمیں برے کرے کہ منا وتی قوم و سروکار، من دگرانی و سروکار نہیں، منی کار، منی وتی برات گوارانی ہے۔ تو ما اکثر بعض کس ما دیتگاں کہ خواہش ایر کناں، بلے لوگاں نشتگاں۔ بھئی خواہش پورا نہ بیگی، چی ملت زندگی، چی ملت زندگی۔ درائے تو صحیح، پتہ تو چلی کہ زندگی شمارا چی دیگ لوٹی۔ زندگی ارا میں گفٹ گونا، ڈنا اوشتا، بلے ما دروازگا پچ نہ کنی، زندگی کرن چے گفٹ نہ سیدی۔ تو اے تر لگی نا کہ سجنا چی مزنی میں یک عجیب سوچی جو ما کنی، لوگا نشتگی، مطلب مارا ہر چیزی لوگا بھی ملی۔ بختی۔ او، اے مئے جو استے سجیں انسانانی یک سوچے بنتا پاکستانی عوام ءِ کہ ہر چیز مارا بنا بنایا بہ ملی۔ جیسے کہ اگر ما لوٹے کہ پاکستان شر بہ بی، لیکن ما گوشے یار مئے حکمران شری بکنن۔ ما اے نہ لوٹے کہ ما وت شری بکنیں۔ بیسک ہبر ہمشی۔ اگر ما وتی لوگا چہ سٹارٹ اپ بکنیں، مئے مین جستے اگر کوئی قوم ہے، کوئی ملک ہے، آئی اسٹارٹ اپ یک لوگ ہے اچھی بھی۔ آ لوگ اگر صحیح بھی، آ جستے خاندان صحیح بھی، آ خاندان صحیح بھی، آ علاقہ صحیح بھی، آ علاقے اچھی پورا شہر صحیح بھی، شہر اچھی پورا ملک صحیح بھی۔ ما ہمیں نچارے، اسلام بھی ہمیں گوشی کہ شریاں ہمیشہ اصلاح وتی لوگاں چہ اسٹارٹ کن۔ دگراں نہ ڈنا برو دنیا تو سمجھان کہ تبلیغ کنگا چشمکا چشمکا اور وتی لوگ والا جستی، لوگا تو چمشانک نہ دیگا۔ ما اکثر جنینا را خاص کر میں جنینا نہ گندا، فوکس دگرانی جنکا سر پہ بولے وتی لوگ جنکے جو استی بالکل آیانی ذہن آیان چی ہٹی۔ تو اصلاح اور شری وتی لوگاں چہ اسٹارٹ بھی۔ بعض اوقات لوگ والا و مردم دلگران یا ڈنا رو نیکی کن گئی۔ لوگا نشتگا مات پیت سجی نشتگا بے نشتگا بزگا۔ اور مردین جو استی ڈنا ایک باز بلے نیکی مردمی سوشلی یک نیک باز ایکٹیو، مطلب سوشل ایکٹیوسٹ جو بھی استی لوگ والا انچ بیزاراں۔ تو اے باز ضروری ہے کہ پہلا وتی لوگاں چہ اسٹارٹ کن۔ اچھا، پدا کئی شمے آرٹ نیمگا تھیٹر آرٹسٹ جوڑ بیگے یکی تو شمے چی مقصد ہے؟ انی تو شما واقعی سکگا ہے، شما انی کسان ہے۔ تو ایکٹنگ لیول چی گوشے تی کجا پجتا یا تب دیما چی سکگ لوٹی، کجام ادارے چی سکگ لوٹی یا ای چیزا دیما کنٹینیو کنے؟ اے چیز ہمشے کہ اگر تو کوئی چیزے چاہے نا، مطلب یک مزنیں شخصیت ء گوشتہ بیتہ کہ جب ترا چیزے چاہت بی نا، تو لوگا نشتگے بیا چیزا سکے۔ مرچاں آسانی۔ صحیح۔ سجے ترا انی وہ ترا گوگل سجے چیزا گوشی، یوٹیوب سجے چیزا گوشی۔ لیکن اگر تو مطلب جس کہ منا وتا وال آرٹ کنگے شوق بیتا، ما جب رنگ دے کراچی جوائن کو، سو منا خبر نہ بیتا کہ چی بی۔ تو ما شتو پہلا بار منی چی کنگے شوق بیتا؟ وال آرٹ، مطلب مزن دیوالان سرا پینٹ کنگے۔ اچھا، اچھا، اچھا۔ سو ما منی لوگ آیا پہلا تو گو کہ چی کنے، چی اے، فائدہ نے، مطلب بیت۔ چیزے کو کنونس کو ما شتو۔ پدا دو سے بار انچو بیت، پدا سے چار بار من پتا منع کو۔ یک روچے من اشتو، من نشتو کپتو۔ مطلب کمو انچو لگے، آئی فیل بیت کہ اشی جستے وش نہ لگی۔ کسانی احتجاجی کو، کسانی احتجاجی۔ گڑا آئی بعد آئی وت گوشی، روے برو۔ پدا کچھ ہفتہ کے بعد منا جستے آرڈرز ملے۔ ہاں جی۔ مطلب ما اگر سوشل میڈیا وتی شیئر کو تب منا کچھ آرڈرز ملے، گڑا لوگ والے نے سمجھے کہ ہاؤ، اے چیزے کنگے۔ اور ما وتی پینٹنگز جستے، آئی ساتھ ساتھ جستے ویڈیو کلپس بنینتا، شیئر کوتا ایتا۔ گڑا لوگ والا نے انچو لگے کہ یار، اے چیزے تو مطلب یستے۔ مرچی باندا انچو آسانے وتی وت مارکیٹنگ کنگ۔ کنگ۔ وتی کارے مارکیٹنگ کنگ، مرچی باندا باز آسانی۔ یک وقتے بیتا جب مردمانا باقاعدہ یک ٹیمے جوڑ کتا، یا باز جہد کتا، لوگ پہ لوگ شتا، انولپ داتگاں یا براؤزر داتگاں، لیکن مرچی باندا چی کہ تو لوگا نشت کہ تو وتی مارکیٹنگ کنے تر ٹیم وت چی کنا۔ جو صدیق ء یک خبرے کونا کہ مات پت بینتے نا، گوشا کہ ترا فائدہ چی ملی، منی گوما انچو باز سین بیتا نا۔ جیسے انو من تھیٹر روچے باندا وتی امی ء ہفتگے ساری ء گوشتا، امی منی اے روچ ء تھیٹر ہے۔ نو امی گوشی کہ او صحیح، نو ہما روچ نزدیک ہے۔ اما پنگا کا۔ او چیشی تو چیا روے۔ تو انچشی گوشی ما بیمار آں، انو تو اودے واسطہ روے۔ اچھا، اے چیز باز بھی ہے، اے چیز خاص کر باز بھی۔ باز دفعہ بیتا نا، چہ کہ اکثر ما کسانی چہ بیمار بھی یتگا، انگا تک بھی من بیمار آں۔ منی پت چیشی تو مرو، من شات نہ وے تو ڈنا روے۔ ما شا ابا بچا رواں، تب ما صحیح بیانا، انو ما صحیح آں، انو من رواں۔ من چیشی انہ تو مرو۔ گڑا ما گوشت کہ انہ ما رواں۔ انو جیسے کہ منا مرچی کائیگی ادا بیتا، انو منی بابا بلوچستان ہے۔ پاد کایوکی کس نیست، ما گھنٹی سرا کتا، اشت امی من پاد نکا، انو امی چیشی چون ترا محلہ پاد کا ہوگا، جاگہ صاف کرتا ہوگا، شین نا، انو روے۔ اما انگا تک مطلب راضی نہیں، بلے سپورٹ کننتی منی لوگ والے استے نا، اے چیزا پہلا خبرے نہ بوتا۔ جب انو ما کوتا، مطلب منا سر وغیرہ نا توار کوتا، ٹریننگ ما اٹینڈ کوتا، تب جا کر منی امی اچھا، تی تھیٹر کدی تی اما ابا دیتگا؟ او دیستا، منی امی بھی دیستا، ابا بھی دیستا، ابا زیادہ نوٹ نہ کنتے، اور سجی روچ نیوز چاری۔ اچھا، ابا نیوز والے۔ بلے کدی کدی تو چون کن تی مات پتر نا وتی کار تو کبار ان انٹروڈیوس کنائیں۔ جب تک آ انٹروڈیوس باں، آ نزاناں تی ماحول چی ایں۔ منی خیال ءَ اے چیز باز ضروری ہے، خاص کر جنکاں نا۔ منی گوار استے نا، جیسے گوشی کہ منی شوق ہے نا، میں یک ماڈلے بہ بناں، لیکن نا دیما روت نہ کاں، جیسے ماڈل چی چیزے؟ جیسے کہ بلوچی ڈریس، بلوچی ڈریس۔ شوٹ وغیرہ، یعنی انوں ما گوشاں برے منی گوما آ روچ اشی او ما کایاں پدا اشی اناں من نبی ما کسی دیما ہچ گوشت نہ کناں۔ جب تک چیزے گوشے تب تک دیما بڑے۔ کانفیڈنس مئے کو کالج ہے نا، جیسے کہ ما گرلز بوائز اور ہیں، انوں اودا سر کس چست پاد کنتے جنکاں، انوں گوشی پادا تو چیزے سنائیں منا۔ منی گوار باز مطلب اے چیزا اے چیز اچھا من تو شمارا کبھی گوشاں، اے چیز من تو کا باز بیتا۔ من تو تئی گوار تو بھی شر بی۔ من کوچنگ سینٹر ءَ ونتا اور جب ما وتی ابا ءَ ما شتگاں، ابا ءَ ما اتکاں، منی لائف چون بیتا، ما اگر منی ایج، ما ٹین ایج بیتگاں تو من یوکا، ما اسکول، منی اسکول کم فاصلہ ءِ توکا بیتا۔ یوکا تو من تصور کت نہ کتا کہ میں اسکول ءَ کدی رواں۔ منی براتی ءَ من رسینتا، پدا منی براتی ءَ من آورتا۔ کوچنگ سینٹر منی براتی ءَ من رسینتا، پدا اے ڈیوٹی بیتا۔ اچھا، کوچنگ سینٹر علاوہ اگر ٹیچر اچانک ٹکرتگا، چہ میں وتی یک چی نا، ایریا توکا بیتگا ساری چیز۔ ما وتی پت ءِ پشت ءَ چو ٹپتگا، ٹیچرانی ما بر بیت نہ کاں۔ منی ابا یا دکان والا جیسے کوئی چیز گرگی بیتا، ابا تو گوشی شی چوش چوش۔ منی ابا منا باقاعدہ دعویٰ کتا کہ تو جب انی اے ایج توکا تو ابر کت نہ کنے، تو دیمی ایج توکا تو چون دنیا ءِ گوما مقابلہ، ترا باز بلائیں زندگی گوازینگی۔ خیر، من پشتا ہٹتگا۔ من کدی زندگی ءَ کسی ما من چو گپ و تران کت نہ کتا۔ من انچو لگتا من گپ کناں مردم کنداں۔ اور انچو ہی بیتا، جب من گپ کتا مردم کندت۔ چی کہ من گوشاں نا، جو من سوچی، لیکن آستے آستے بیت چی، من فیلڈ آتکاں، چیز آتکاں، ابر حال دیت، گپ و تران دیت، مردم دیتاں۔ یک عجیب کانفیڈنس من توکا آتکا۔ اور مرچی من چاراں کہ ما ہرچ قسم مردم من ننداں، اے کانفیڈنس منا گونی۔ تو تی گوار جو استی، آئی ءَ را اے چیز ءِ ضرورت ہے کہ آ سوشل نہیں منی پیما، جو ما سوشل نہ بیتگاں، تو آ سوشل نہیں۔ اور دومی ہبر ہمیشی کہ یا اے کیمرہ یک پیری کلی شر فیس بکا بس۔ اے ترا پجا کاری، تو اگر ایشرا پجا اور تو زندگی بھر تئی بس ختم۔ یک پھرے نا جیسے میں تھیٹر بیگ تا نا، یک کریکٹر ہی نہیں آیا گا بوتا، یہ لوگا ایشو بوتا۔ انو سر چیشی مین کریکٹر منا لوٹی ضروری ہے۔ نیڈ منا کریکٹر ہے، انو متی گوار گوشت مگو تو کائے چشی انو من نیائے، من اچ گوشت نہ کنوں، من چے کناں، اودا سجین سرا کندا شمئے تھیٹر خراب بیتیں شے۔ گڑا مگو تو برے، اللہ مالک ہے۔ ایشی جب منی یک سرے است نا مارکو اور سر سیم، گڑا آیا ای دوئینان شنا کانفیڈنس دات کہ ایشی پدا دیما ایتی شے یک تھیٹر ہی کوتا۔ آ بیت شو، پدا اکا ٹائمانی بعد من کلے 1 سال برے 2 سال بعد پدا ایشی ادا آرٹ کونسل کوتا، دانش نا کہیں نام بیال کتا۔ سر، نا، بارے مو بیال کتا۔ دانش سر گوما، شمئی گوما I think کار بھی کنتے سر، سر شکیل، سر شکیل اشی انچو کانفیڈنس داتا کہ اشی ایک فلمے جوڑ کت، 2 گھنٹہ والا۔ اشی ہمودا مائک سر انچو مطلب شورا بیتا، شورا بیتا، لیکن اشی باز وش کتا۔ ماشا منا چی بھی زیادہ آئیے وشتر کتا، چہ کہ ما تھیٹر آرٹسٹ لیکن منا انچو لگتا آئی منا چہ زیادہ اکثر آرٹسٹ را معلوم نہ بی کہ ما آرٹسٹ ہاں۔ اچھا، اگر تھیٹر نام بگریں، شمے توکا کدی انچو بی کہ پورے تھیٹر تیاری، ٹھیک ہے؟ یا تو اچانک یکی گار بیت، بھائی مین کریکٹر، مطلب مین ای رول گار بیت، تھیٹر توکا تو ہر کریکٹر مین ہی۔ تو باز دفعہ ہوتا۔ اے بھی یا تو یکی وتی ڈائیلاگ بولے، اچھا، یکی وتی ڈائیلاگ بولی کو دومی مردم آئی ءَ را چون کنٹینیو کا، اور سیمی یکی را ایکٹنگ ہی نہیں تھی، مفتا گون انگو بلے ایکٹنگ نہیں تھی، آ بھی مردم ءَ را باز متاثر کا۔ تو چوشی سچویشن اتکگا کدی؟ اے بازیں بار انچی بیتے کہ جیسے کہ کدی کدی کچھ تھیٹر سٹارٹ ہے اور مردم بچا چے گوشتی گوشی یا دیما چے گوشی بھی۔ سو مردم کنفیوز بھی اور اے بھنڈ جو استے نا کور کرنا سجے پورے ٹیم میں مسئلہ بھی کہ اشی ہے نو جو استے ایکٹ نو اما جو ڈائیلاگز میں بیتگا، آ ڈائیلاگ ءِ علاوہ بھی کچھ ایڈیشنل ڈائیلاگ ما کنے کہ اشی ءَ جو استے رن بھی بھی، تاکہ اما ٹیم ءَ کور بھی بھی، تاکہ پبلک ءَ اے مہ لگی کہ یار کہ ایشی جو استے ایشی بے حال ہے، آئی اے بہ لگی کہ اے بھی تھیٹر ہے۔ او اصل ءَ اے ہمیں کور کنگی کہ ترا ہر چیز دومی چیزاں نوں ما مرج کنگی، مطلب اچو پیش دارگی کہ ہمیں چیزیں حصہ ہیں۔ اچھا، اچانک اسے یک آرٹسٹ گارے، گڑا آئی ءِ جاگہ ءَ ما انچو کنے کہ ما چو کنے جیسے ڈبل کہ رول کنے۔ آؤ، ڈبل رول کنے، جیسے کہ انو نا اشی گار ہے نا، اشی آئی رول ڈائیلاگ بھی تو، اور ترا یاد بابا کہتا۔ آؤ، اچھا کہ میں ریہرسل بینتے نا، آؤ، اگر یک لمبی تھیٹر بیتے گڑا آئی منتھ منتھ تک ریہرسل تھیٹر ریہرسل چکر عرصہ تک بھی؟ جیسے اگر کسانی تھیٹر اگر یکے یاد بیت، بیتنے اسکرپٹ گورا مطلب کنٹینیو کنے دو سے روچے توکا بیتے، انو مئی تھیٹر بیتگا سے روچ نا، ہمے مطلب منتا بیتا، بلے من یکے روچے توکا ریہرسل۔ اچھا، ریہرسل ایک انچی چیزے کہ کمک داں کہ ترا ڈائیلاگز یاد بہ باں۔ بلے بازیں انچی میموری لیس مردماں کہ آئی میموری نیستی بھائی۔ من انچو کہ نام یاد کت نہ کناں، بازیں کس الفاظ یاد کت نہ کناں۔ تو آ مردم بھی ہستے شمئے ٹیم ءِ توکا کہ بھئی ایشری ڈائیلاگ ہی یاد نہ بیگیاں۔ اور جب یکے را کیو یاد نہ بیتی، ترا وتی ڈائیلاگ ہی بھی یاد بے کہ بنی ایشی کیو چی ہے، اچھا کہ کیو انچی چلی نا ما۔ ہاں۔ ای من کیو دا ما پدا دیمے ڈائیلاگ من اچانک یاد کے کہ من اے گوشی گی۔ اے بھی بیتے منی خیال شمئے باز، باز مشکل بھی تھیٹر، باز تھیٹر آرٹسٹ نے۔ باز دفعہ انچو بیتا جیسے نا انو ہمارے چی ایک پری نا انو ادا بیچ لڑچڑی تھیٹر بھی گیا تھا۔ انو گرا یک جنکے من ناما نگرا۔ آئیو مو گوشا برو، جیسے منی تھیٹر نہ بیتا، لیکن ما اینا لیڈ کنگا بیتگا نا، مگو برو، جب تک اسٹیج خالی بیتے، مردم وتی آڈینس وتی ابرا کنگا بیا بور بیا نا، گرا مو گوشتے تو برو جلدی، چشی انا صبر کا، صبر کا، انو مرا۔ گرا سرا گون تو برو اسٹیج، مطلب سجے آڈینس استا ابر کننتے، پدا سجے تھیٹر نیمگا چے ایشانی سوچ رونتے، وتی گما گپ کننتے، ما گوشت کہ تو برو، آئی نوں شت نا، پدا آئی ابر بیال کت۔ حالانکہ بلوچی تھیٹر بیتا، اردو بیتا، لیکن آئی بلوچی توکا بیال کت۔ ما گو چلو خیر ہے نا، مطلب تو کمو انچوشی بکا کہ کسی خبر مپڑی کہ تو غلط تو گوشتا۔ ایشی ٹریننگ بھی کہ یک انسانی کہ شری آرٹسٹی، بے شک شری آرٹسٹی، آئی آرٹ شری، کار شری، ایکٹنگ شری، بلے آ ڈائیلاگ ءَ بلی۔ تو شمئے ٹیچر، مطلب سیف سائیڈ جو شمئے استاد، شمئے سکار، شمئے ٹرینر ہم، اے آیانا زیادہ سوچ سرپدی دے آہاں یا انا، یا ایشانا سیف سائیڈ گوشاں کہ اگر تو ڈائیلاگ ءَ بولے تو اے بھی استی من کے لیے اے چیز بیگ لوٹی۔ ویسے تو مئے کرا بیک اپ بھی۔ بیک اپ استی۔ ہاں۔ مطلب دو سے انچے آرٹسٹ بیاں جو مئے گونا ہی بیاں کہ اگر کسے بیال بھی اور آئی جاگہ دگہ یکے رو۔ اگر یکے جیسے کہ کدی کدی انچو بھی کہ یک مردمے نیتے، آئی اچانک طبیعت خراب بھی یا چیزے بھی، گڑا آئی جاگہ انچیں مردمے جو مئے کرا بیک اپ اشتاتا، آئی پورا تھیٹر چارتگا۔ گڑا آئی اے یاد بھی کہ اشی ڈائیلاگز چی ہیں۔ اچھا، من شمارے کبھی شما، من کالج ءَ اتاں تو من کالج ءَ من استی تھیٹر ویٹر ہے نا، من ٹیبلو بنائینتا، ٹیبلو جو گوشنتی۔ ہاں۔ اچھا، من ٹیبلو مائم، من رندا پتہ چلے تھی شرا مائم گوشاں، میم گوشاں، میم ہے نا مائم گوشاں شاید، جو سائلنٹ ایکٹنگ۔ سائلنٹ، من میوزیکل ایکٹ کتا۔ اچھا، منی دماغ انچو بیت کہ من یک گانے سوچا پدا آئی سرا یک باقاعدہ یک چیزی سچویشنی، یک کانٹینٹ ہی جوڑ کنے، یک اسٹوری جوڑ کنے۔ ای کالج زمانہ منی مباز بیتا۔ تو منی یک ٹیچری ہے جو استی، ای منی آرٹ زرت، آ میں استی ہمیں جو کمپٹیشن بھی ہے نا، ہاں۔ ٹیچر ہمیں چیزیں تو چیئے۔ ما کالج تو اسپورٹ بھی بیتگا، اسپورٹ نہ بیتگا، اسپورٹ من کدی نہ چتگا۔ من، جی، آئی تو جی ڈرم وغیرہ جو کنا، چی گوشنتے؟ ڈرم سرکل؟ ڈرم سے تو کبھی بیتگا، من، ای ٹیبلوز وغیرہ تو کبھی بیتگا۔ اچھا، پدا چی بیتا کہ من جو استی ہمیں ایکٹ کتا۔ یک روچے چی بیت، کسانی گپی انی ما بریک زیری صبر کنیتا۔ یک روچے چی بیت، بزاں من ٹیچر میں سندھی ٹوپی جو سندھی روچ بیت، ما کمپٹیشن بیت۔ سجے جنکاں پورا ہفتگ، دو ہفتگ ما سکارینت۔ اچھا، منی آرٹی ما بی اے گریجویشن بیتگا، منی پیپر ختم بیتگا تو من لوگا نشتگا، ٹیچر من لوگاں چی برتا کالج ءَ۔ جنکاں سکارینتا، عین موقع ہما روچ جنک نیاتک، نی مردین جگہ والا جنک نیاتک۔ منا ٹیچر بچکی بنینتا۔ آہا ہا، سندھی ٹوپی ما سوزوکی نشتگ۔ زندگی ءَ پہلی بار من انچو شرمندگ بیتا، بلے خیر، مارا را سیکنڈ پرائز بھی ملے باز کالج آنی ما۔ ہمچی ما گولی چاروکا زیری کسانی بریک ءَ پدا شمئے دیما ساڑی بیتی، اسٹوری ءَ کنٹینیو کنی، مئے گون بیتا۔ وش اتکے گولی چاروکاں، بریک انت، بریک انت چہ ساری انت، چونکہ ما گپ ءَ تی وتی یک کسانی جرنی گو کہ ما جو استے وتی کالج تو انچو کو کہ سندھی ڈے ءَ اور پورے ہفتگ ما سجیں نانا سکار انت کہ مطلب ما کمپٹیشن ات کالج ءَ۔ تو عین موقع جو بچک کے کریکٹر جو جنک پلے کنگا، میں گرلز کالج بیتا تو جنک پلے کنگا، آ جنک گار بیت۔ بھئی کوئی آپشن نیست انت، روگے مرچی روچی تو ٹیچر جو استی سجیں گیٹ اپ منا کرن چی تو برو مالکا بچا۔ میں چی پلان بی توے ما حیران بیتا زندگی ءَ پہلی بار مطلب بچک بنگ، لیکن خیر باز مزہ اتکا۔ اور اے چیز کالج ءِ توکا چکا ترا کمک کنا؟ آؤ، ویسے بچکی جو کہ استے کریکٹر نا آئی زیادہ وشتری ما گوشاں۔ من وت بھی بنیتگا بازی تھیٹر ءِ توکا بچکی کریکٹر نا، منا انگا بچکی زیادہ کریکٹر دوست بیتا۔ ہاں۔ چیا کہ من وت بنیتگا انگا جنکی آپ منا یک پرے بیتگا، مطلب یک ہسبینڈ وائف والا کریکٹر بیتا نا۔ ہسبینڈ جنتے من ریئل تپڑ۔ اچھا، اے چیز تھیٹر تو ریئل، ریئل بھی؟ اور کدی کدی ریئل کدی کدی ریئل لگی۔ لیکن ایک ڈمی بھی نا، اے نہیں، چشے نہیں، منا ریئل لگتا۔ تو لاسٹ جب میں تھیٹر کتا نا، انچے آواز ہوتا، گیٹ تک آواز شتا نا۔ اوف۔ منا انچے تپڑے لگتا، پورا دست ادا نشان ایر کپتا۔ گڑا منا چیشی، لیکن تئی تپڑے بعد جذبات انگا وش وش بوتا، بلکہ تر لگتا زارا پر بوتا کہ جو تو جذبات پیش داشتگے۔ لیکن پھر بھی مار چی گوشگ بیتا کہ اکر انچ جو استی تئی دست جو استی اسکن انچی دیر مئی ریہرسل ہمیں، مئی ریہرسل ہمیں تپڑے وتا بس ایکٹ کتا کہ چشنا، لیکن آ دوران ما گوشت بلے من ریئل بھی تپڑ تو بجا۔ شمنا جت ما کدی زندگی ءَ کسے نہ ریئل ءَ۔ مطلب یک رندی میں یک میں ڈائریکٹر انچو مستی مذاق ءَ تو منی سہیلی ءَ جو ایکٹ کنگ ءَ، من ڈرامہ ریکارڈنگ کنگ ءَ تھی، تو آئی جو وسی بنتگا۔ تو میں ڈائریکٹر بس مذاقی سوجی تئی وسی ءَ گوشی ریئل تھپڑ چاہیے۔ منی سہیلی پریشان بیت، ما دیر نشتگی، آئی ریکارڈنگ سمجھو کمو دیر بیگے، میں دیر نشتگی۔ آ جنینا ڈائریکٹر سمجھو یا وتی چیئے تو کا اور کہ ترا ریئل تھپڑ جنگی۔ منی سہیلی بھی ریڈی بھی، شاید ڈیمانڈ ہی ریئل تھپڑے۔ لیکن جو آئیے جو دست لگ گئے نا، من دزگوار ما دیر نشتگی تے مارا چماٹے آواز ات۔ او منی دل بھی نا بابا نا۔ شی جب لگ گئے من بھی اشکے۔ اور ما جستے پشتا ما وہ منا مزہ آیا۔ نہ، نہ، منا جو بالکل منا بھی تھپڑ لگے تا آڈینس اچھا، شور اے کتا چیز نا۔ کمو دھیان ہمیں بڑا دیکھ لوٹی کہ تی چہرہ اسکن سجن چیز زیادہ نازک اسکن ہے۔ اور شی مسلز جو اسے باز نازک ہمیں بڑا گوشی، اے اسلام تو کبھی چہرہ مردم دست مجا۔ باقاعدہ مردینانا یک حکمی کہ جنینانی وتی جنینانا اگر جنگئے تو چہرہ سرا کدی دست چست مکن۔ اشی اصل میں غلطی اشی ہے تے۔ آئی جب جنگی بیتا، ایشی دست ادا ایر کنگی بیتا۔ جب جنگ، مطلب، تھیٹر تو کا رول ہے، کسے تپڑ جنگے نا، اما جو تپڑ ورگے، پہلا دستا ادا کن۔ تاکہ لگی آواز ادا کے انچو، مطلب، آڈینس انچو فیل بھی، ایشی لگ گئے، ایشی دست برسا کو، لیکن لگی دستے سرا۔ اچھا، ڈمی ہے، ہمکر طریقہ ہے۔ یکی تو ما چی کہ ما کار کو تک سالی تو سکت کی، یکی تو انچ 3 انچ ترا اسکین چی یک فاصلہ ایر کنگی، جیسے چوش، لیکن دومی مردم ایکشن ہی نی، یکی تو ریئیکٹ کان تھپڑے، دومی مردم چی ایکٹ، چی کانا؟ منا کنگی بیتا نا چشنا، ایک تپڑ جنگی بیتا، پتہ دستا بلے چش کنگی، ما گو تو منا ریئل آ بجنے، مارا مارا چش وت کو ڈیمانڈ کو۔ اچھا، دومی طریقہ چی ہے؟ من اے طریقہ یک ڈرامہ ہے تو کا یک بچکی جو ایکٹنگ سکت گا ناپایا۔ دومی طریقہ چی؟ تو اے دستاں گوں تھپڑ جنے، اے دستاں گوں آواز کشی، ٹھک۔ مطلب اے انچو ریئل لگی، انچو ایکچوئل، مطلب منا تو ترا را معلوم نہ بی کہ واقعی چہ تھپڑ جائے نا۔ اور پہلا ہمشی کہ تو چو جنے، دومی مردم، اما اسپیڈ ما دومی مردم ریئیکٹ کن، پدا یک میوزک یا وت ایڈیٹنگ تو پلے کنا۔ لیکن اصلی ءَ تپڑ جنگ ما زندگی ءَ ایک سال کار کتا نا بابا نا۔ نہ، ویڈیو تو کا الگ سین ہے، جیسے کہ فلم ہے تو کا اگر تو کنے نا، ای تو کا تو ساؤنڈ وت ما کنگ کت کنے۔ لیکن جب تھیٹر بھی تو وہ لائیو بھی۔ اور دیما مردم جو گوشگا تا، آ تھیٹر آرٹسٹ یا اور آئی باقاعدہ یک آواز کشے نا۔ آواز کشک بھی۔ چش یا اسٹیج پشتا چے کسے چش بھی کانا۔ آ بیتے۔ بازیں پوائنٹ ہیں جو مردمارا چے کنگ لوٹا۔ اچھا، ما تھیٹر اگر نام بگریں تو شمارا چے لگی، شما انگا تک کجام ترا کجام پلے تو شے بچکی پلے منا دوست بی یا کسے نیگیٹیو، پازیٹیو، مائم کنگ ترا وش بی انا؟ اچھا، مائم کنگ باز مشکل ہے، ہاں۔ ترا مطلب میوزک ءِ گونا سمجھے گی۔ میوزک ہما سیکنڈ سرے ترا ہما حساب ءَ جستے پدا کنگی یہ۔ اچھا، پتہ اے جو مائم ہی، من ترا نہ کو، ما کالج زمانگا باقاعدہ یہ مائم من کتگی۔ پاکستان سرا ایک سٹوری بنت، اور مارا معلوم نہ بیتا کہ یہ مائم ہی۔ ما رندا جب انڈسٹری اتکا تو منا پتہ چلت کہ یہ ایکٹر ءَ مائم گوشاں۔ تو شما گڑا میوزک، اچھا، میوزک سرا کنگ آسانی ہے مشکل؟ ڈائلاگ ونی استی۔ میوزک سرا لیکن سجے ایکسپریشن ہے کلی ایکسپریشن ہے۔ لیکن آئی تو کا کلی ٹائم مینجمنٹ چیک کنگی ہے کہ چے ٹائم ہے، چے حساب، مطلب ترا چے مطلب ایکٹ کنگی ہے۔ کم وہ بھی ایکٹ دیم پشت بھی تو گڑا جستے آڈینس لگی کہ یہ ناٹکی کنگ ءَ، اچھا، اوور ایکٹنگ کنگ ءَ۔ اگاں تو یک شاعری بھی گوشگ ءَ، اچانک تو فمبل بیتے، تئی فلو ختم بی اور چارگ والا ڈسٹریکٹ بی اور آ پدا ہما پیم ترا نہ زیری جو ہما پیم آئی ءَ زیرگ لوٹی، جو ہما پیم آئی ءَ اسٹارٹ کتا۔ تو اے چیز ضروری نا، انچکی بھی مسئلہ بیگ نہ لوٹی، منی خیال ءَ یک سیکنڈے بھی انا۔ تو اے باقاعدہ مائم، گڑا شمارا مائم ءَ بھی ہمیں ٹرین؟ او، ابھی ہمیشہ کہ آئی توکا مطلب مارا اسکرپٹ لکھگ بی، اسکرپٹ ءِ بعد مارا خبر پڑی کہ بھائی ایکسپریشن مارا کنگی ہے۔ سے یک آرٹسٹ ہے ہمیشہ کہ وتی ایکسپریشن ءَ، وتی فیلنگز ءَ نا جستے کوئی بھی طرح سے مطلب ظاہر بہ کن۔ اگر تو تھیٹر آرٹسٹ ہے یا سنگر ہے یا ڈانسر ہے، آرٹسٹ ہے، آرٹسٹ ءِ مطلب ہی ہمیشہ کہ تئی ایکسپریشن جستے ظاہر بہ ظاہر بہ بی، بالکل۔ دیم والا مردم ءَ خبر بہ پڑی کہ تو چے گوشگ لوٹے۔ تو آئی ءِ توکا بھی ہمیشہ کہ مائم ءِ توکا بھی تو مطلب دیم والا مردم ءَ ہمے فیل کنائینے کہ اے ما گوشگ لوٹاں۔ منی جو یکے استے نا، ما آرٹ کونسل ءَ چشین کتا بیتگی، تھیٹر کتا بیت، 3 منتھ تقریباً ما چشین کتا بیتگی، کورس کتا بیتگی، اور پدا 3 منتھ دگہ ما ریہرسل کتا بیتگی، نکڑ ناٹک مارا 15 روچ کنگی بیتا، 15 روچ ریگولر مارا کنگی بیتا، کنٹینیو بیتا مئی مطلب ریہرسل۔ 15 روچ قسط وار بیتا؟ مطلب یکے سے نا 15 روچ تر؟ 15 روچ یکے تھیٹر کنگی بوتا، پدا یک یک ڈیڑھ ڈیڑھ گھنٹہ بوتا۔ اچھا، اے منی خیال زیادہ آسان ہے، پریکٹس بھی سے، یکے تو کانفیڈنس کہتی۔ اترا خبر ہے، چہ پورا آڈینس ءِ کرا روگی مارا ایکٹ کنگی بوتا، اسٹیج سرا نہ کنگی بوتا، یکے مئی بوتا پوڈ گرینڈ لا کنگی بوتا۔ اے انچیں چیزاں جو مردمے کانفیڈنس ہے نا، ما پورا مردمانی کرا شتگی، شور کتگی، گشتگی، مطلب مارا انچو میم مارا انچو کروائینتا، مارا باقاعدہ جتگی۔ انچو آرٹ کونسل ءَ بیتا نا، مارا سکا بری دات، نہ چارتگی بچکے، نہ چارتا جنکے، ما کمو 5 منٹ لیٹ بیتگی، مارا انچو بے عزتی کتا، ما گوشتگی مارا اسکول تھیٹر ایک انچی چیزیں کہ ون گو ہے۔ شی تو کوئی کٹ یا ایڈیٹنگ یا کچھ بھی نہیں سی۔ ون گو ہے، ترا ون گو سجی چیز کنگی۔ اور اگر ایشی تو یک سیکنڈ بھی انچو کہ تو گو، یک سیکنڈ بھی تو کمو بھی ڈسٹرب بیتے، تو پورے تئی ایکٹ شو۔ یا یک بھی آرٹسٹ، یعنی کہ تھیٹر جو خطرناک ہبر چیئے کہ اگر یکی سویپر بھی بنتا یا کلی آئی کاری جارو دے، اگر آ بھی وتی رائے انچی ہٹے تو سجی پلے متاثر بی، پرچہ کہ چاروکے واسطہ متاثر بی۔ ما تو خیر کیمرہ ایکٹر ہیں، مارا الگ ایکسپیرینس ہے، شمے ایکسپیرینس ہے، لیکن مئے الگ الگ مشکلات آ، شمے مشکلات الگ آ، مارا ویسے من گوشاں نا، فلم ءَ چہ زیادہ تھیٹر ہارڈ ہے۔ ہارڈ ہے، بالکل۔ چیا کہ مئی دیما آڈینس بہ نا، فلم ءِ دوران صرف یک کیمرہ مین ہی بیتے، اگر کمو غلط بھی بیتے، پدا آئیا ڈیلیٹ کنے، پدا دگہ ایکٹ کنے۔ لیکن مئی جو تھیٹر بیتے نا، آڈینس مارا چارنتے، اگر آ دوران غلط بیتے، بازے بلیم لگنتے، گوشی ایشیا خراب کتی۔ تھیٹر تو دیکھو، تھیٹر اصل چیز تھیٹر ہی۔ تو اچھا، جو تھیٹر آرٹسٹ آ باز مشکل ہے کیمرہ پلے کت کنا، چہ کہ یعنی ایک ساؤنڈ بھی، تھیٹر ساؤنڈ لاؤڈ بھی، کیمرہ توکا یک اسپیسیفک طرح یک رینج توکا ساؤنڈ برگ پڑی، ویریشن بھی کیمرہ توکا کہ گروگی ہیں چیزی، تھیٹر توکا ترا ہرچ پیم لاؤڈ گپ کنی ہے، ویریشن تو اگر استی بھی تو لاؤڈلی استی، نہ تو نہ بھی۔ تو اے چیز باز مسئلہ ہے اور تھیٹر باز مشکل چیزی۔ اور جو مئی استے نا آرٹ کونسل اوپن ایریا، شاید تو دیستا بھی، آودا بیتے نا، یکے گوشی مائک یوز بکا، مئی میما گوشتا مائک یوز مکا، ہمکا تئی آواز ہے نا، آئی چہ ڈبل آواز کش تاکہ بلے مردمانی گوش آواز برو۔ من چو کوشش کتگی۔ تئی آواز انچی لگی کہ تو آواز کشے بھی؟ ما آواز کشے۔ اچھا۔ اے ادا کلی کمو جستے۔ اے لہتے مردم است۔ انا ما انچوش منی ہبر لہجہ انچوش آرام نرم نرم، بازی مردم گوشے تو بور کنے، ہبر کنے، بور کنے باز، مطلب باز۔ انا بازی کس انچوش جو گندگاں چی تر نہ لگی کہ اے بھی ایکٹ کت کن، منی ما بھی باز اوقات انچو بیتا کہ ما جب یک جگہ نوکی نوکی شتگاں تو باقاعدہ منا بازی جگہ ما ریجیکٹ بیتگاں صرف وتی پرسنالٹی وجہ انچی مش مر بکشاں۔ ریجیکٹ بیگی وجہ ہمشی من چوشاں، جی سر، جی سر۔ آ گوشی انی انچو چو لج کنگی چی ایکٹ کن۔ بلے ہما جگہ سلیکٹ بیتگاں، آیا پدا رندا اپریشیٹ بھی کتا، رندا دیما بھی کار اتکا۔ تو اے چیز جو سے چھپا رستم گوشن۔ چھپا رستم۔ نا، اے است ہے۔ کانفیڈنٹ گندگ نہ بے توکا انچی ایشانی کانفیڈنس آنی یک باز ملے بھرماری توکا مانی۔ مئی میم گوشی نا، جیسے آڈینس نشتگ نا، مچار بس بگو ما اکیلا یک روم یے توکا ما ہمکا شور کنگا، ما وتارا چارگا، وتارا کنگا۔ تہ خبر مئی دوران ءَ مطلب انچو بیتا نا، مارا کسا سوج نہ داتا، بس میم ءَ یکے بار مارا ریہرسل کروائینتا، گوشتگی باندا ترا کایگی نا، پورا ہمے پیم کنگی۔ من لوگا نو بس کانچے دیما کتگی، من نہ منی سسٹر بیتگی نا، کانچے دیما بس کتگی، اسکرپٹ ما ونتا۔ کانچے دیما اچانک تو ایکٹ کنگے۔ اور تئی جو ریفلیکشن، تئی جو کانچ والا امیج ہیں، اچانک دگر یک ایکٹیو بکن، تو چون پہ محسوس بی؟ ما اکثر دی گندی نا، ہارر موویز توکا۔ من اکثر من کانچ ءَ، اچھا، کسانی یک فوبیا بیتا، من کانچ ءَ زیادہ چارت نہ کتا، من انچو توکا چی کسے دگری درکے۔ تو اے چیز بھی باز خوف زدہ کن۔ اچھا، تھیٹر چی علاوہ سوشلی جو شما ایکٹیو ہے، چیزاں توکا ہمگرنچ ہے، شمے زیادہ تر فوکس چے چیزا بی؟ صفائی توکا، مردمان اویئرنیس دیگے توکا، جنینانی اویئرنیس واسطہ، مردینانی چکانی کمو پروٹیکشن واسطہ، چے شمے رجحان چی ہے؟ مئے ہمیشی کہ ما اکثر ہمے لوٹیں کہ مئے معاشرہ شر بہ بی۔ بالکل۔ صحیح۔ ضروری۔ اور معاشرہ چکا چہ شر بی۔ اگر تو وتی علاقہ ءَ، اگر مئے علاقہ چکاں، آیانا ما شری ءَ مطلب راہ ءِ سرا کارے۔ جیسے کہ اگر آیانی چکانی فوکس آرٹ ءِ سرے، صحیح۔ اگر اسکیچ ءِ سرے، اسکیچ ءِ گڑا آیانا بکن۔ اگر آیانی مطلب آیانی اس یک پلیٹ فارم پچ بہ بی۔ مطلب ہما چیز کہ آیانی مات پت اے چیز ءَ غور فکر نہ کنا، شما اے چیز ءَ غور فکر غور فکر۔ چکیں توکا جو اسی چیز صلاحیت مانی، آئی دیما بیارے۔ زیادہ تر انچیں چک باں کہ آیانا اگر کوئی پلیٹ فارم نہ ملی، کوئی انچیں جاگہ نہ ملی، آ گڑا غلط صحبت ءَ رو۔ بالکل۔ اکثر انچو بیتے کہ کچھ مردم جیسے سنگتانی تلاش ءَ بیاں، کچھ انچیں بچک باں، کچھ انچیں جنک باں، سنگت تلاش کناں۔ آیانا شر سنگت آ ماحول شر جستے نہ ملی، آ جستے تقریباً ہر ایج توکا سنگت تلاش کنگ بی، جی۔ پدا جستے اے جو رونگ، مطلب نیگیٹو پرسن بیاں، آ وتی جستے فائدہ واسطہ چشیں بچکانی تلاش کناں کہ انچیں مارا چک بہ ملاں کہ آ مئے فائدہ مند بہ باں۔ بالکل۔ ٹھیک ہے، آیانا چہ اشانا فائدہ بی۔ اب اے بدا جستے عادی بیاں، ڈرگس ایڈکٹ بیاں یا چیز دگہ، مطلب خاص کر جو ڈرگس آنی مرچی باز معاملات چلگے، خاص کر بلوچی ماحول توکا، یوکا لیاری نہیں۔ ما ہرچ بلوچی ماحولان توکا گنداں باز متاثر آں بلوچانی جو چکاں، جو بچکاں۔ اور ہمے جو تئی ہبرے کہ آ سے صحبت باز اثردار۔ انیو مئی بازیں انگا بلوچ استنا چشی فیلڈ توکا اتکگا، ما لوٹا سجے ہمے فیلڈ توکا بیایں تاکہ اشانی جو دماغ استنا سجے ہمے فیلڈ توکا میایا بابا، دگہ بھی دنیا توکا مطلب فیلڈ دگہ بھی بازیں ایکٹ وغیرہ بیانتے ماشا ہمائن توکا برو، لیکن انچو آوارہ گردی مکنا۔ مئی جو ایریا استنا ادا چا شما ہمکر کمک بکنے، ہمکر ہیلپ بکنے، ادا باز بلائیں جو کردار مات پتیگی۔ جب ما گوشاں نا، مئے مات پت غور نہ کناں کہ مئے چکے نیچر پرچا چینج بیگ ءَ۔ ما ہمیشہ گوشاں کہ چکے نیچر ءَ غور بکنے۔ تو چکے نیچر چیا تبدیل بیگ ءَ، چیا اگریسو چیا بیگ ءَ؟ چک ہمیشہ جو ٹین ایج بچک بی، من انچو کہ من باز غور کناں انسانی فطرت ءَ۔ جو ٹین ایج بچک بی، آ یا تو غلط صحبت ءِ اثر بی کہ آئی را یک چیزی یا بچا موبائل ءِ دوری اور اے چیز ءَ بالکل شرم کائگ نہ لوٹی، ہرچ قسمیں ویڈیوز تی دیما کایاں۔ تو آ چکانی دیما جو ویڈیوز کایاں، آیا آ یعنی ذہن اے چیز ءَ برداشت کاں یا نہ کاں؟ پرچا انسان جب مزن بیان بی، آئی توکا برداشت ءِ مادہ گیش بی۔ کس ٹین ایج پودکگ والا ایج، من گوشاں نا ٹین ایجر ءَ بائیک بھی مہ دیتاں۔ شما دیتا اکثر تو جب ما کسانی بچکانا بائیک گندے اسپیڈ ءَ چلائینی، تو آئی یعنی اسپیڈ باز تیزی، تو آ اگریسو چیا بیگی، آئی ماحول توکا چوشین چیزی تو ماننے، آئی ماحول، آئی سنگتی توکا اے چیز بہ مات پت غور نہ کنا۔ اے ہمیشی کہ مئے مرچا جو استے جو سوشل میڈیا دور ہے، مرچا چک جو استے زیادہ تر فلم ءِ جو استے شوقین آ، بچک چاہے بہ بچ جنک۔ فلم جیسے کہ کسے اگر فلم چاری، آ فلم ءِ توکا چاری کہ ہیرو ءِ دستا جو استے سگریٹ ہے اور ہیرو جو استے سگریٹ ءَ جو استے پبلک ءِ بچا کشی اور وتا جو استے باز کول پیش داری۔ اور بچک چے کا اشی یار اشیا کو وش لگے۔ نو من بھی کنا، رواں پبلک ءِ بچا ننداں، سگریٹ ءَ دستا کنا، ٹانگ ءِ سرا ٹانگ ایر کنا اور جو استے کشاں اور گوشاں، I am cool. سو، اے کول نہ، اے چیز جو استے تئی جو استے تربیت ءِ خلاف ہے۔ اے تربیت ءِ خلاف ہے اور اے پتہ ہے انی نہ بیتا، باز پیسرا بیتا، منی مستری براتی دیمو ٹیم انیل کپور زی بیتگاں۔ جی ہاں۔ انیل کپور زی جیسے منی ماسی چکے انیل کپور زی بیتگاں۔ تو منی مستری برات جو استی، اچھا، شروعان چہ اے چیز اتکا، منی پتا وتر دگہ چیزے سمجھتا، آ ٹیم تا بارے کئے کئے بیتگاں۔ تو آ ٹیم ہیروز جو استی، آیانی آئیڈیل بیتگا، تو آیانا ہما گیٹ اپ کتا۔ ہما گیٹ اپ کتا۔ تو منی مستری برات جو بیتا، اے ٹیم انیل کپور ءِ باز نام آ۔ تو منی مستری برات تو ترا انیل کپور آ ٹیم مرد بچ کنا اسٹائل بھی انیل کپور ڈولین کتگا، ٹھیک ہے۔ یاد ہے ترا یک فلم ہے سلمان خان ہے، رادھے موہن، سجنانی اسٹائل ہی رادے بنتا۔ سجنانی اسٹائل رادے۔ تو اے جو فلمی جو میڈیا ایں، ایشی شروعاں چہ مردمانا متاثر کتا، بلے پہلا چی بیتا، پہلا کہ پازیٹیو چیز بیتا۔ پازیٹیو۔ کہ دیما اتکگا یک ہیروے پیش داشتے، ہیرو سادہ ہی ہیروے۔ مطلب پیش زمانگ اگر تو بچارے، مئے براتانی ٹیم زمانگے، ما 90ز بگشاں یا 80ز بگشاں، تو شمش بچارے ہیرو را باز سادگی سرا پیش داشتے۔ سادہ ہیروئیں نشتہ، عام طریقہ انچی گپیں، انی ہیروانا ولن پیش دارا۔ تقریباً مہنگا مہنگا سوٹ گورا انتی، باڈی بلڈری، آئی سکس پیکس آں، پتہ نہیں چی، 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 تو انچو مئے، اے مئے یوتھ بھی روگے۔ بلے ایشی چی ابید من گوشاں کہ صحبت اثر کجا بی کہ ما جب درملکی یک چیزی چاری، یک چیزی نہ چاری، بچا ہر فلم توکا ایج ریٹ لکھتا کہ 18 پلس سی، 16 پلس سی، نی مئے آئی 6 سالی چک بھی ہمیں فلم چارگی، 16 سالی چک بھی ہمیں فلم چارگی، تو اے چیزیں باقاعدہ مارا دھیان دیگ لوٹی کہ مئے چک چی چارگی۔ ایشی چی ابید کائیں پدا شمئے سوشل چی تو کہ مطلب شمئے یوتھ نا زیادہ وتی کپا کارگا کہ چک جو استی آئے نا صحیح راہ بگیری۔ پدا صدیق تو ماشاءاللہ آرٹسٹ ہم تو گو کہ ما امیجنیشن بھی کنا، چیزی خیال کنا، پدا آئی چی کنت؟ تو ہمشی بھی سکارینگے چکن تو ٹرینرے ہم؟ ما آرٹسٹ ہاں اور ما جستے مطلب کہ اسم لیاری بچا ما جستے اسٹارٹ اپ کتا بیتگے آرٹ کلاس ہے۔ تقریباً سالے تک بیتا۔ پدا آئی بعد انی کچھ وقت جیسے کہ منی یونیورسٹی سا اور یونیورسٹی اسٹوڈنٹ تو وت زانے کہ مطلب کہ کم بھی آئی ٹیم نہ ملی چو۔ نہ ملی بابا۔ بالکل نہ ملی۔ کدی چے کنگی، کدی چے کنگی، کدی چے کنگی، ما گڑا ٹیم دات کت نہ کو بچا۔ او بچا کرونا 1.5 سال تک یت، گڑا مئے جستے پورا سیٹ اپ بند بیت، چے کہ نہ چک کائے کت کنا، نہ ٹیچرز کائے کت کنا آٹے، نہ جاگہ پچ کنگے آپ ترا اجازت ہستے۔ گڑا ما جستے آئی ء بعد کمو ڈاؤن بیتے، ورنہ ما جستے آرٹ ء توکا ہی بیتگوں۔ انی الحمدللہ ما ولاگنگ اسٹارٹ کتا۔ اچھا، ولاگنگ بھی اسٹارٹ کتا تو، ہاں؟ جی۔ اے بھی شری ابری۔ انو ما ادا چہ انٹر بیتے اتکے۔ ولاگ ہی بنائینت۔ انا، ادا ما نشتگ ات نا، ما شتا اودا کانچے دیما پکچر کشگ اتاں۔ چارا ادا فریم ادا لگتا، ہمائی پکچر کلک کتی، ما حیران ایشی چے کنگے، پدا ما سوچے ایشی ہمیں پکچر زیری پینٹنگ ہی بنینی۔ پینٹنگ ہی۔ اور پتہ منی انٹرسٹ اصل ہے، جستے مطلب کوئی چیزیں بھی نا، آرٹ تو دستی آرٹ آرٹ ایسا انٹرسٹ ہے، کوئی انچی مطلب شر چیزیں ظاہر کے، کوئی شر آرٹ ظاہر کے، پینٹنگ ظاہر کے، گڑا خود بخود ما جستے توکا چے انچو بھی کہ آٹومیٹکلی ما موبائل ء کشا جستے کلک ہی کنا کہ منی کرا ایر بھی۔ منا باز خوشی بیتی شے فریم پکچر کشت نا، من گوشت یار اشی ء بچار گوشنتے نا آرٹسٹ اشی بس یک چیزے دوست بیت، شہ کلک کت، انو روتے لوگا بنینے۔ اگر چو من شہ ہوش نا، منی اگر نا فیس اچھے شے اسکیچ بنے، شوشی منی کرا ٹائم نیست، اے فریم بنینا کہ استے شکرا ٹائم است۔ اچھا، آرٹسٹ، اچھا، یکی استے پینٹنگ آرٹسٹ، کسی فوٹوگرافر، آ بھی یک مزنیں آرٹسٹ ہے۔ فوٹوگرافر بھی ماحول ہما چماں گوں چاری، ہما چماں گوں عام مردم چارت نہ کن۔ کدی کدی ما ہمکا فوٹو بکشی، بلے یک فوٹوگرافر یا کہ آ سینری فوٹو بکشی، آئی فوٹو یکدم جتا کیت، یعنی کہ سٹوری لائن پورا فوٹو توکا۔ تو یک پینٹرے یا اور یک فوٹوگرافرے تے ترا چی لگی، چکا ایشانی مشاہبت ہستی؟ چکرے سملر ہاں؟ یک فوٹوگرافر جستے پینٹر بھی یک کت نہ کن۔ نہ کن۔ لیکن اب یک پینٹر جستے فوٹوگرافر بھی یک کت کن۔ چہ کہ آئی خبر ہے کجام اینگل زورگی، کجام جستے چے چیز زورگی، آبجیکٹس میں چے چی ہیں۔ اور جستے کجام چیز مارا جستے مطلب نظیر اگی ہیں۔ اس کے اگر کوئی نی ما کائے گئے سے تلوار ہے، نو ما اگر بچائیں سے تلوار ہے، ما کلی سے تلوارانا نظیر ہاں۔ ما یہ پشتے آبجیکٹسانا بھی چاراں کہ کجام جاگہ سین وش بنگے۔ اگر دو یک جیسے بلڈنگ آ، ما گڑا آیانا سائیڈا کنا اور اشی بچا بھی گڑا یک الگ ہی افیکٹ کے۔ اور اگر موسم وشے، گڑا ما پکچرا جستے کیٹ آئی سورا، مطلب کہ زمین نے جالے چے، تاکہ برزے آسمان بھی ظاہر ہو۔ اچھا، من ترا اگر ابری جست بکناں، اگر تو اداس ہے، صحیح؟ تو اداس ہے، تو پینٹنگ بھی تو اداس ہی کنے؟ ہاں، یہ بھی۔ مطلب تئی خیالاتانی سرا تئی پینٹنگ متاثر باں؟ اگر ما اداس پہ جس کہ ما گڑا جستے یک ہمیشہ کہ مت ہمیں اینفری لگینے اور جستے کوئی سانگ اسٹارٹ کنے۔ ہاں، میوزیکل پینٹر۔ میوزک اسٹارٹ بھی، میوزک ہے گڑا تئی دماغ وت چلے۔ اچھا۔ پدا آئی ءَ بعد تئی دماغ ءَ تھاٹس بھی کایاں بازیں انچے کہ یار منی گونا چیا چو بو۔ منی گونا چی، اور کدی کدی کچھ انچیں لائنز بھی میوزک ءِ توکا کایاں کہ یار انگا تو ہرٹ بھی، انگا ہاں، ترا ستاروں سے جہاں آگے اور بھی ہے، ہاں۔ ابھی آج، ہاں، انچیں کچھ لائنز کایاں نا، تو اسے یار ہوتا ہے، چلتا ہے، مطلب دنیا ہے۔ موڈ جو ہے سوئنگ بھی میوزک سوئنگ بھی۔ اچھا، ترا ما جست کرا سوشل، آئیے تو گو بھائی یوتھ دی، مگر تئی چے سوشلی کاراں، تئی چے کارکردگی، تو چے چیزاں فوکس کنے؟ ما چون ءَ جسے انوں من ترا دیست نا، تو ہوسٹ ئے۔ انوں من، مطلب، منی ہر چیزے توکا بس دل مان بی، ما گوشاں۔ نیشی دل شی ما ہوسٹنگ بکناں۔ ما گوشاں ما بکناں۔ چلو، اگر من ترا ہوسٹنگ بکنائیں نی، صحیح؟ جی۔ تو، مطلب، میں پروگرام کمو اسٹارٹنگ میں، چلو، فوکس کرو اس کو، تو میں چاہ رہی کہ تو ہوسٹنگ تو چون کت کریں۔ صحیح۔ پہلے میں شمارا چاراں، ہمیں ایک سائیڈ۔ نا بابا، نی تئی طرح پروگرام ہی سمجھو، پروگرام ہی نی بندات ہی، اسٹارٹ ہی۔ جی۔ نی اسٹارٹ ہوئی جی تو فوکس ہے۔ ما مطلب، ما پہلا مردم چارا کہ چے لہجے ابر کنگے، چے ٹاپک۔ تو لبو لہجے ابل۔ تو جی۔ جب ہوسٹ ہی بنے، ظاہر ہے بھی تئی وتی پرسنالٹی بھی، تئی وتی الفاظ بھی، تئی وتی آواز بھی۔ ظاہر سی بات ہے، منا سکہ کپی نا۔ پہلا تو ما پہلے چیزاں نوٹ کناں، منی گوار استے نا، آئی مطلب میک اپ سکتا۔ ما بلے نہ سکتا، لیکن ماشاءاللہ الحمدللہ ما زاناں، بس ما یک نظرا ہی چارتا۔ ما انچش جیسے ما ترا دیستا نا، انو ما رواں اودا کاپی کناں۔ تو گڑا ادا کاپی بکن، ما ترا کیمرہ دے گئی۔ بھائی، اے تئی کیمرہ ہے، جی۔ صحیح ہے؟ نی تو پروگرام اسٹارٹ کنے۔ جی۔ نی جیسے من اسٹارٹ کو، چلو تو کاپی کنے نا، تو من اسٹارٹ کو، السلام علیکم، گلی چاروکاں وش اتکے، وشی صوبہ، فلاں، فلاں، فلاں۔ تو اے تئی کیمرہ ہے، نی تو اسٹارٹ بکو تئی پروگرام، اور مارا بھی انٹروڈیوس کرائیں بھائی، ما بھی تئی گیسٹ ہی۔ السلام علیکم، من آمنہ نا، بلوچ۔ اے تئی کیمرہ، اے تئی کیمرہ نہیں۔ السلام علیکم، من آمنہ بلوچ اور منی کرے استے صدیق آرٹسٹ ہیں اور یہ استے ملکہ۔ ملکہ ہوسٹ ہیں۔ اور ما انو کنٹینیو کنے گپ، چے گپ اسٹارٹ کنے۔ صدیق تو چے گوشگ لوٹے تو وتی انٹروڈکشن کروائیں۔ اچھا، وت کنے بس۔ منی نام محمد صدیق ہے اور منی نشتگ۔ منی نام مالکہ بلوچ، من بھی در نشتگاں۔ ویسے شر ہی، لیکن شر کاری تو مطلب یک کانفیڈنس ہستی کیمرہ فیس کنگی اور آستے آستے مردم سیکھتے۔ آستے۔ جب ما کیمرہ دیما نشتا منا لگے باز بلند تپنگے، بلوچ تپنگ گوشاں، باز بلیں تپنگے اور من تپنگے دیما نشتگاں، منا گوشگے کہ ابر بکن، سر میرے سے نہیں ہوگا، بھائی میرے سے نہیں ہوگا۔ من باقاعدہ من آڈیشن ہی نہ دا۔ چی کہ منر ترس خوف زیادہ بیتا اور قسمتی کہ اللہ پاک ایک رایا منا برگیا، اللہ پاک رایا منا بو، بلے قسمتاً لاتے کس گوشے نا کہ من محنت کتا اتکا، ما قسمتاً چی اتکا، ما محنت بالکل بھی نہ کتا۔ اور منا اشی کرا انچو ترس تا، اور منا انگا بھی شکر ترسی۔ کہ منی ما کوئی چیزی، بلے منی آڈینس نی منا ایکسپٹ کنا، منی غلطیاں کو منا ایکسپٹ کنا۔ غلطی انسان ہی گوما بیتے۔ منی ایک فرینڈ استے نا، جسے ما اچ ابر نہ کتا، یہ منا گوشتا، ہم نا تو چیزیں کنے تب تاکہ تو آگے بڑھے۔ لیکن نا من چونا گوشتا، یار ما اڑا، اگر میں چیزیں بیڑا سجے مردم کندن، تو شی نا تو چیزیں کنے، من انو جیسے کہ منی آڈیشن تا نا، ٹریننگ تا، چشیں تا من گوشت، یار، من چے بکناں؟ من چشی من رواں کایاں، پدا من ترا گوشاں۔ آئی ءَ منا گوشت، لیکن من شتاں، منی انٹرویو فیل بیت، چے کہ من ہچ گوشت نہ کتاں۔ اچھا، آمنہ جستی باز دکھ بری کہانی، بھئی انٹرویو فیل بیت، ہچ گوشت نہ کت۔ ہچ گوشت نہ کت۔ مرچی ماشاءاللہ کانفیڈنس جنے کہ بھئی میں کرا نشتا۔ گولی چاروکاں، آمنہ اسٹوری ءَ دیما بلے نہ برے۔ چک پر اوشتا بری بگوشتاں۔ دیما بری، بلے ادا زیری کسانی بریکی، پدا شنو ساڑی میں میں گون بیتا۔ وش اتکے گلی چاروکاں بریکن، بریکن چہ ساری انچو کہ ما آمنہ یار بھائی ہوسٹنگ کنائینگا تی، آمنہ گوشی ہر چیزی، یعنی کہ انسان اگر سیچن بندی کی بھی چیزی دوچگی من دلشی بدوچ، قریشی کن من دلشی قریشی کا، انچی چیز بھی کنے نا آمنہ۔ اے نہ کنا، اچھا۔ ترا صرف اور صرف ہمیں آرٹ ہے، مطلب آرٹ ہے تو کو یا کہ ہرچی کنگی تی دلشی بکا۔ منی دل گوشی بکا۔ تئی دل ہوسٹنگ بھی گوشگی انی؟ ہوسٹنگ، مطلب، ما گوشاں ہر چیزے توکا ما پارٹیسپیٹ، ایکسپیرینس، ما ہر چیزے توکا ما گوشاں ما بکناں تاکہ ما دیما بہ بڑاں، لیکن منا سمجھا بھی نہیں آخر چے بکناں، لیکن ما پدا سجے جاگہ چٹ کائیں، مشا من تھیٹر آرٹسٹ بنگی، بس آرٹ۔ اچھا، ہوسٹنگ یک اچھی چیزے جو ترا باز ایکسپیرینس تھا۔ ہاں، باز زیادہ۔ الگ الگ مردمانی کرا نندگ، یعنی مزاج ءَ سرپد کنگ، پدا الگ الگ یک چیزے وانگ، وتی نالج کمو انٹرو ءِ واسطہ، ایکسٹرو ءِ واسطہ کمو نالج حاصل کنگ۔ ویسے مطلب من لوٹاں ما جیسے کہ تئی پیمیں، ایشی پیمیں مزنیں مزنیں مردمان نہ بننداں تاکہ ہمایانی پیمیں منی سوچ بہ بے۔ من تو خیر ایشاں چہ مزن آں، تو بھی مزن ئے۔ منا چہ مزن۔ میرے کو بھی آج پتہ چلا۔ آ تو ظاہر ہے، منا چہ مزن ہے۔ مزنیں، مزنیں مردم تو نہیں، مزنیں۔ مطلب مزن ہے، مطلب ما انچو لوٹاں کہ منا چہ مزنیں مردم بہ بی تاکہ ما ہمایانی سینئر تو گوش کے انچو لوٹاں کہ سینئر مردمان سینئر مردمان نا ہبر بکناں تاکہ منی مطلب اوورآل ہمے پیم بہ بی، چکی ہبر نہ۔ اچھا، ما اے ایج تو واللہ منا سینئر مردم دیر بہ بیت بابا، مطلب ما انچیں فیلڈ ءَ بہ بے جو مطلب منا چہ مزنیں مردم بہ بے، ما ہمایانی۔ اور اے شرے ہبرے، اے شرے۔ بعض اوقات مردم وتی استاد ءَ گوں فرینڈشپ کا کہ من آئی انچی چیزی ایکسپیرینس بی۔ اے جو لائف ایکسپیرینس اے، اچھا، میں جو پیسرا جو میں، پیسرا میں پتے زمانگا، آیانی پتے زمانگا، باقاعدہ یک ٹائم بیتا کماشانی کرا، پیرینانی کرا نندگ۔ اور انی بلوچستان ءِ ہند و دمگاں تو چارے نا، اودا انگا بھی کسانی کسانی چک پیرینانی کرا ننداں۔ اور آیانی ویڈیوز جب کایاں چکانی، آ جب گپ و تران کنا، ہبر کنگے تو بیچارے شمے گپے توکا، اے گپے توکا چکا فرقی۔ آ میچورٹی سرا ہبر کن، میچور چکی بھی، اور آیانی آواز، ماشاءاللہ، آیانی انداز، منا تو سک دوست باں۔ اچھا، اے باقاعدہ یک شری چیزے، وتی لوگا بھی وتی سینئرانی کرا نند کمو۔ ما نشتہ بیتگاں۔ ما ہمے لوٹاں کہ مطلب من انچو، مطلب مزنیں مزنیں مردمان کرا بننداں تاکہ منی ہبر انچو بہ با، ما آیان کرا کچھ بہ سکاں تاکہ ما دیگا دیما کسیا بگوشاں۔ اچھا، سوشل اگر ورکنگ ءِ دیما برویں تو آمنہ دیما چے کرد ادا کنگ لوٹی وتی چاگرد ءِ واسطہ؟ آمنہ چے گوشی، ما چے، مطلب ما چون چاگرد ءِ کمک بکناں، ہیلپ بکناں، مدد بکناں؟ ما لوٹاں پہلا وتی ہرچ مسئلہ ایں، جیسے کہ کچھ سکگی یا پہلا من اب اے تو پہلا وتی مسئلہ نا حل کنگ لوٹی۔ پہلا شیئر بکنتے تاکہ ما وتی اچھا، آ دومی مردم۔ کچھ ما وتی سرے کرا ایشی مشورہ، مطلب مشورہ بکناں کہ آ منا چی گوشگ لوٹی، گڑا ما دیما کسی ءَ گوشت بکناں۔ اچھا، آمنہ شما ماشاءاللہ جنک کے پدا اور جنک کے سوشل ایکٹیوسٹ بھی، تو جنینانی باز پرابلمز بینتی، اگر میں چاگردی توکا بچاری، لیاری توکا بچاری، جنین دیما نہیں آیا کدی پرابلمز ازیرا۔ مئی انو ٹریننگ بھی اگر تا ہمیں منتا من ترا ہما ٹائم بھی گوشتا نا، نو مئی میم گوشگی مارا جنینانی نیڈ ہے۔ ماشا مئی میتگا کس بھی نہیں آیا انتے، سجنانی گیٹ بند ہے، سجے وتی کاران نہ مگنا۔ من چیشی ضرور منا لوٹی تی، منا نیڈ ہے، مطلب بازی آڈینس ہے۔ گڑا من چیشی باقاعدہ من تئی گوما کایاں برے ما ٹک ٹک کناں، ما توار کناں۔ مگو ما وت مصیبت سرا اچ زار کتگ اتگ، ان لوگا چہ نہ ادا چہ پدا تو منا برے مگو نیاینتے۔ من چیشی نہ برے یک برے ما گوشت برے چلو صحیح رویں۔ ما چارے یکے لوگا ما شتیں، ما گوشتے آنٹی مطلب مئی ادا میم یتا، مئی ٹریننگ چلگے آیا نا، مردمے نیڈ ہے۔ من چیشی مارا الاؤڈ نہ بیتے، ما گوشتے اشکتے، پدا ما یتے وتی پروجیکٹ۔ من چیشی I am sorry, تب منی کرا باز معذرتی لوٹے، مگو من، اشی منا خبر نہ بیتا کہ مطلب شمئی ایریا مردم نیاینتے۔ مگو چیا کہ من شتر زانے مئی ایریا کس بھی نیاین۔ اچھا، حالانکہ سوشلی ہمگرنچ بیگ باز مزنی کاری، باز شری کاری، اور جنین بی بی، مردین بی بی، اگر منارا موقع بھی ملی، من اگر چوشی کار بکناں، من بھی کمو ریلیکس باں مینٹلی کہ یا چلو منا چہ کسی کمک بیگی۔ تو منا بگو کہ اگر تو میتگا چمشانک دے، تو اگر میتگا مطلب ریسرچ کنے، تو ترا چی لگی، جنینانی سوشل مسئلہ بازاں یا مردینانی مسئلہ بازاں، یا تو کجا فوکس کنے دیم ترا؟ مسئلہ تو ہر انسان ءِ بازاں۔ مسئلہ مینز چاگردی مسئلہ۔ اگر کسی کرا چیزے ہستے، آئی کرا بھی مسئلے چیئے ہستے۔ آ گوشی ما کجا انویسٹ ہی بکناں، چے بکناں۔ اگر کسی کرا چیزے نیستے، آ بھی مسئلہ تو گوشی ما کجا چے بیاراں۔ مطلب مسئلہ تو ہستا، جنینانی بھی مسئلہ ہستا کہ آ ہمے گوشاں کہ مئے زندگی جستے نا، ما وتی فریلی جستے بکھنے۔ اگر تو کوئی لیاری ہے، کوئی جنین ہے، انچے جستے سجے روچ لوگ ءِ توکا ئے، آئی ءَ گوشے تو ڈنا درا، آ در نے۔ چے کہ آئی ءَ سجے زندگی وتی ہمے گوازینتا ہے کہ ما لوگ ءِ توکا جستے یک خوشی آئی ءِ توکا کہ ما بھی اگر لوگا روے ریلیکس بئے، فیل کنے۔ آئی ءَ اگر منا بھی کسی گوشی یار بیا ڈنا کمو جستے کمو کارے ہستے، ما شاں من چیا بیایاں؟ چیا من لوگ ءِ توکا ریلیکس فیل بیگے اور من ڈنا در بیایاں۔ اور سجنا چہ سیفے جاگے ما گوشاں کہ انسان وتی لوگ ایں۔ اور یہ باز، یہ حقیقت گپے کہ کہ من یک جنینی آں، من ماشاءاللہ 10 سالی، منا انی 9 سال بی، 8 سال بی، 10 سال بی، ہمکر بی من کارے آں اور من میڈیا ما ہمگرنچ آں۔ بلے حقیقت گپ ہمشی کہ جو لوگ توکا سکون، جو تسکین ملی، آ ڈنا نہ ملی۔ اور ما جب بھی چھٹی بی یا چیزے بی، من بھی جب شروع شروع بی کار بیتگاں، منا جب یک روچے، دو روچے منا ریلیکس، مطلب ریلیف ملتا، منا سجے 24 گھنٹہ ما وتی تختے سرا، تختے سرا نندگ پاد نیگ، ما وتی روم توکا بیتگاں، روم بند بیتا، بس ما گوشتا نہ کسے بیت یا من برواں ڈنا، بس ما ریلیکس بہ باں۔ اے باز حقیقت گپے۔ بازیں مردم انچش گوشی کہ ما اے چیزا کنٹینیو کنگے، گڑا لوگا مارا آرام نہ ملی، مارا وشی نہ بی، ما شے کہ ما حیران بیتگاں، جب ما اسکول یا کالج ءَ بیتگاں اور جب چھٹی بیتا مئے کالج ءَ، مارا سکون ملتا کہ بھئی مرچی چھٹی، لوگا ریلیکس بی، اور مئے باقاعدہ سہیلی جو استی آ ٹینشن توکا بیتگاں، یار ایک دن گھر میں کیسے گزرے گا، ہیں؟ کیسے گزرے گا؟ مطلب، ما 2 ماہ چھٹی واسطہ ترستگیں، اور جب چھٹی بیتا نا، ہرے یک انچی آوازی در اتکا، اور انا گریتا، 2 مہینے گھر میں کیسے بیٹھوں گی؟ ما حیران بیتگاں، یا اللہ، شنا وانگے شوقی، یا شنا اسکولا کائگے شوقی، شنا چی شوقی جو شنا اے گوشا بس ما لوگاں چی ڈن بہ بی۔ لوگاں چی تو ڈن بہ بی، باز مردم انچی استاں۔ خاص کر جنک۔ جیسے مارا بچکانا بھی شوق بیتے کہ ما زیادہ تر لوگ توکا بئے نا، الگ، مطلب، بئے وش لگی کہ لوگ توکا سیف ہے، سکون ہے، تو کہ وتی جستے کارے گنا کار دارے گا۔ اور آج کل دور توکا ما گوشاں لوگ تو بہتر ہے، چے کہ ڈن جو ماحول چلگے نا۔ اگر تو سنگتانی گنا یا گیدرنگ بنے نے رندے بھی، تو آس پاس وتی چارے۔ بالکل۔ کہ چے بیگے۔ حقیقت۔ اور آئی آبزرو کنے آ تئی دماغ ءَ چلی۔ آ دماغ ءَ چہ پدا تئی جستے یک دل ءِ توکا ہبر کایان بی کہ یار اے بیتا، آ بیتا۔ لوگ ءِ توکا نشتگ ءَ سکون ءِ سرا موبائل یوز کنگ ءَ، کمپیوٹر یوز کنگ ءَ۔ تو اگر گیمنگ ءِ شوق ءَ تو گیم لیب ءَ، ترا اگر جستے کلی فلم وغیرہ چارگ ءِ شوق ءَ تو فلم چارگ ءَ۔ تو مطلب یک ترا ہما چیز تو سوچگ ءَ، ہما چیز تو لوٹگ ءَ ترا آ ملگ ءَ۔ ملگ ءَ۔ لیکن آن لائن ءِ دور ءَ مردم گوشے کہ ڈنا درا چیزے کنے۔ مردم لوگ ءِ توکا نشتگاں لاکھوں منتھلی کمائینگ ءَ۔ اچھا، لوگ ءِ توکا زیادہ نندگ بھی ترا لاتی کسا نفسیاتی بھی جوڑ کن۔ اگر ہفتگے دو ہفتگے سرا تو اگر درت کے، گڑا شی مسئلہ نہیں۔ مسئلہ نہیں۔ اگر تو مطلب ما جس کے ہر مایا منی یک روٹین ہی بنتا کہ ہر مایا سنگتانی گنے یک ٹور ضرور آؤٹنگ کنے۔ اور یہ ضروری ہے۔ اچھا، ما اگر بگوشی میں لیاری توکا یا کجام ہم بلوچی معاشرہ توکا، بلوچی چاگرد توکا جو میں یوتھ ہیں، آ جو وانگ و زانگ توکا بچک دیما یا جنک دیما، یکی تو یہ۔ اور اگر پشتا یا تو چیا پشتا یا؟ چے وجہ ہیں کہ میں قوم جو چکاں، حالانکہ انا مزنی مزنی اسکول داخل کنگ بہ گئیں، بلے آ ونت نہ کنگا یا۔ دومی ہبر، جنکانا وانگی توکا ہما جو اسے سہولیات ملگئیں یا نہ ملگئیں؟ مطلب، بعض اوقات میں جنکانا گوشاں کہ لوگا رندی شر چی کنگی، میٹرک تک وانی بس سے۔ انگا تک اے تھاٹس ہستاں۔ اے لیاری توکا انگا تک ہستاں یا میں بلوچی چاگرد توکا شما چی لگی انگا تک ہستاں؟ اے انی نیستے جے کہ ما انیگا دیستا۔ من یک سنگتے جو آئی پت جستے، مطلب، گوشت کپ کنو کہ مرغے گوشت با کنا مارکیٹ ءَ۔ تو آئی ءِ مطلب چک بھی سنگت برات سجے ہمے کار ءِ توک ءَ۔ لیکن آیانی انی گوار ءَ I T student ءَ۔ ماشاءاللہ۔ تو ما ہمے دی، منا پہلے خبر نہ بیتا کہ اشی ءِ گوار منی یونیورسٹی ءَ جستے، منا چس جونیئر ءَ۔ آ بچک و منی سنگت ءَ، آیانی پورا فیملی ءَ کسے ءَ نہ وانتا۔ گڑا آئی گوار منا گوشی کہ منی شوق بیتا کمپیوٹر ءِ۔ گڑا منی براتانا ضد کتا کہ اشی ءَ وانینے۔ نوں آئی آ چک وانگ ءَ، اشی ما تاکہ جستے دیما بہ بڑاں۔ اور مئے کرا ہمیشہ کہ ما کلی وانے، ما پریکٹیکل کوئی چیزا جستے تھیوریکل چارے آئی نہیں۔ دیما نہ بڑھائیں۔ ہاں، ما یہ مطلب، جستے پریکٹیکل طور پر جس کے اگر تو کوئی چیزیں وانگ ءَ، آئی بکاں پیش دار کہ آ بیتے بھی ہیں نا۔ ما کلی جاب ءِ واسطہ وانے کہ مارا شرے بیچلر سے ڈگری ملی اور اے پیپر ہم زورے کوئی کمپنی ءَ روے ایر کنے، شے مارا جاب بدے 20,000، 25,000 اور مئے منتھلی جستے انچو گزارا بہ بی۔ بالکل، بالکل، صحیح گوش کہ۔ بچہ ما یکی ہستی وانگ اور آ وانگ، ہما وانگے، مطلب ما ہمے گوشاں کہ حضرت آدم علیہ السلام جب اللہ پاک شمارا آئی بارے زانے، تو حضرت آدم علیہ السلام جب اللہ پاک ءَ جوڑ کتا تو حضرت آدم علیہ السلام تو کوالٹی چی بیتا؟ چیا فرشتہ سجدہ کنائینگ بیتا؟ چیا فرشتہ گوشتے، یا اللہ واقعی جو تو زانے ما نہ زانی۔ آ ہمے کوالٹی بیتا کہ اللہ پاک آئی جو سکارینتا، آئی دیما، آ چیزانی توکا دیمروی کتا۔ آ نام بیتگاں، آ جانور بیتگاں، آ چیز بیتگاں، تو آئی چی کتا، آیانی توکا، آئی وتی بھی انوینشن مان کتا، یا وتی بھی یک ایجادی کتا، یا وتی بھی یک تھاٹسے مان کتا چیزانی توکا۔ تو اے شعور صرف کوالٹی جو اسے انسان توکا اتکا، کہ من گوشاں جناتانی توکا بھی استی، بلے انسان توکا کچھ زیادہ ہی۔ تو ہمدا فرشتہ ہیں گوشتے، یا اللہ واقعی تو جو زانے ما نزانی بھائی، اے انسان جو استی، تو یک چیزے اگر شر سکارے تھی، آ چیزے وہ دگہ چیزے جوڑ کت کا۔ اے انسان ءِ کوالٹی بیتا کہ فرشتہ اگاں ما بچاری، ما اگاں ہسٹری ءَ بولیں تو کہ فرشتہ آنی گوشتا واقعی جو تو زانے ما نزانی۔ بلے مرچی باندا جو انسانی آ جو سکی صرف ہما سکگی چیزا دیما با۔ مطلب اگر وانگے ABCD، ABCD دیما رو گیا۔ اگر الفاظ وانگے، الفاظ دیما رو گیا، پریکٹیکل وانگے، ما پریکٹیکل آ وتی ایجادا پیش نہ دارگی۔ اے باز صحیح گپے کو کہ ما صرف وانگے، پرچا کہ مئے مات پت مئے تربیت کاراں۔ تو ما صرف وانگی پیسہ کمائینگے بس اور ہما وانگئی دیما برگی، مطلب وانگی ہما جو کتاب ہمارا گون ہما دیما روگی، بلے وتی ایجاد انگا تک اے دورے انسان باز کم کنگے ہیں، بلکہ ہما ملک توکا کنگے جو ہما ملک چکنا حقیقی طور پہ وانگ بی۔ اور تو چکر شما اے سوچے کہ وانگی توکا، وانگی گوا مئے یوتھ را تربیت کنگ نہ بی جو اور تربیت چکر ضروری ہے۔ اے چیزے توکا مئے استادانی باز مزنیں کردارے۔ چے کہ ما چارے کہ اگر مئے کوئی چیزے، جیسے کہ کوئی ما اسکول ءَ کوئی چکے رو، تو وت بچار آئی ءَ جستے 20 کلو ءِ کلی بیگے وڈے۔ آ گڑا وانگ ءَ بوجھ سمجھی۔ بالکل۔ آ کلی وانگ، آئی، آ حساب ءَ چاری ہے نا کہ اے جستے اسٹڈی ہے۔ آئی ءِ توکا علم مانے۔ ہاں۔ آ گوشی بوجھ لوگا کائیگی دوری دے گی۔ دور دنتی۔ صحیح۔ نہ، آئی نہ چاری۔ اے تربیت جو استی مئے چکانی، جو کسانی کسانی چکاں، تو اے جو مرچی باندا شما بھی گندے ماحول توکا کہ چون گپاں یا گپے طریقہ نیستی، بدتمیزی کنگا یا مسترین کسترین لحاظ نیستی۔ تو اے سجی نااہلی، اے استادانی گی یا مات پتانی گی، اے کئی نااہلی کہ چکانی وانگے توکا بلے ما مزنیں مزنیں اسکولا آیانا داخل کنگی، بلے جب آیانی پرسنالٹی ءِ گپ کے تو پرسنالٹی آئی بالکل بھی بلڈ اپ نہ بیگی۔ اے گوشی یک مزنیں مطلب مولوی ات، آئی ءَ گو کہ یک چکے پیدائش ءَ چہ لے کر 7 سال تک آ گوشی پورا وتی زندگی ءِ 80% جستے ءَ سکھی۔ بالکل۔ 80% زندگی پورا ہمے 7 سال ءِ توکا ہی سکھی، باقی 20% جستے نا، اب پورے زندگی ءَ سکھی۔ 7 سال ءَ چہ 60 سال تک جستے یا 70 سال عمر ہے، آ 7 سال ءَ چہ 70 سال ءِ توکا سکھی۔ اور اے 80% ءِ توکا تئی لوگ کے۔ مطلب، اے ہمیشی حقیقت ایشی کہ چکے جو پرسنالٹی، جو شخصیت جوڑ بی، آ 7 سال ءِ توکا جوڑ بی۔ اے من بھی ونتا کہ چکے جو شخصیت ہی آ 7 سال ءِ توکا تو جوڑ کت کنے۔ 7 سال ءَ آ چیز کنٹینیو کن۔ کنٹینیو کن۔ اگر کوئی لوگ ہے، جیسے کہ اودا زا وغیرہ بی، گڑا آ چک جیسے کم مزن بی نا، تو یہ چیزے بگو، آ گوشی منی پتا چے ریئیکٹ کتا بیتا، وت منی لوگ والے نے اے جواب چے داتا بیتا۔ گڑا آ حساب جیسے آ ریئیکٹ کن کہ بھائی تو منا چو گو، ما ترا چو گوشاں۔ آئی مطلب پوری زندگی گڑا انچو گوشی، آ ہمچو سکگے کوشش بکن، آ گڑا آ حساب جستے نے۔ ٹھیک ہے، آئی دماغ ءِ توکا، دل ءِ توکا ہمے چیز یتکا کہ اگر کسے ترا تئی سر غصہ کن، آئی ءَ جستے ترا غصہ ءِ سر جواب دے گی۔ جواب دے گی۔ اچھا، تو من بگو۔ یک خبرے کت نا، گوشی کہ منی پتا چے ریئیکٹ کتا، من ترا یک خبرے گوشاں، من وتی مثال پہلا دیاں۔ منی ٹیچرے استی، من انو پورا کلاس پر رہے ہیں، ایک اپا بچے کا، ایک اپا منی سجے جنک نشتگیں۔ انو من کلی وتی دزگوار نا ابرے تا بھی بکس ءِ علاوہ ہمیں چشاں حوالے ءَ چہ ما ہبر کنگ ءَ اتاں۔ نو ٹیچر پاد اتاں منی سرا ضد ءَ، منا چیشی تو چے کنگ ءَ بدتمیز نہ ورے، منا انچو گوشی ہاں سجنان دیما۔ مگو مس من چونے بدتمیزی کتا کمو تو بھی منا بگو۔ منا چیشی تو منا چے لہجے ہبر کنگ ءَ؟ مگو تو چے لہجے ہبر کتا، تو ایک ٹیچر ہو کر بھی منا چوش ہبر کنگ ءَ۔ مگو پہلا تو منا ریسپیکٹ دے تب جا کر من ترا ریسپیکٹ دے، جبکہ تو چوش منا ہبر کنگ ءَ گڑا سجے چک انچو تینا۔ اچھا، مرچی باندا یہ چیز بہ گئی کہ استاد جو استی، سجن سے زیادہ چک سکی بھی استاد کرا۔ استاد کرا۔ اور کسانی انچی میں جو آئیڈیل بھی، پہلا آئیڈیل بھی استاد بھی۔ استاد۔ پہلا جو تئی آئیڈیل بی، آ تئی ہما استاد بی جو ترا باز پسند بی۔ پسند بی۔ پسند بیتے۔ انو ایشی منی منا بدتمیزی ءِ سرا ہبر کنگا بیتا، ایشی لہجہ چون بوتا منا شر نہ لگت۔ ما انچیں مردماں جیسے من کہ پیار ءَ چہ ہبر کنتے، ما پیار ءَ چہ سمجھاں۔ اچھا، اے مزنیں مردمے گڑا ما ٹیچر دستا لٹ بھی وارتا نا، اب حالانکہ بے فضول لٹ وارتا۔ بلے منی بلے ارو برو منی سرا بلیم لگی، من آ چیز پسند نہیں۔ انو منا چشی تو بدتمیز ہے، بدتمیز ورڈ یک باز مزنیں ہبرے منی واسطہ۔ انو گڑا ما گوشت تو منی ریسپیکٹ کنے، ما گو give me respect and take your respect۔ منا ڈائریکٹ گوشی کہ تو برو کلاس ءَ چہ ڈنا، من روگ ءَ تو من جذباتی بیتا پہ چشی، من نوں رواں بوگی ءِ سرا گوشاں مئی پرنسپل۔ ما گوشت ترا روگ ءَ چہ ساری من وت رواں، آئی ءَ گوشاں کہ ٹیچر ہو کر من چش ہبر کنی، چہ کہ مئی کالج ءَ الاؤڈ نہیں، نیو ٹیچرے بیتا۔ مئی ٹیچر بھی مئی اسٹوڈنٹاں نہ چش ہبر نہ کننت۔ ما گو تو نہ چش ہبر کنگے، دگہ چک بھی تین انچو ہبر کننت۔ بعض اوقات اے استادانی نااہلی ایں کہ آ وتی، مطلب استاد صرف اے نہیں کہ ترا وانینی۔ کتاب استاں، نبشتہ کارا کتاب لکھتا تو وانت لوگا بھی کنے۔ استاد دو کارا، ترا وانگ سرپد کنگ، چون ترا وانگی، چون ترا میموری توکا مان کنگی، چون ترا یاد کنگی، چون ترا پیپر دیگی، یعنی کہ وانگ طریقہ، وانگا ہے تو، اور تو دگری لکھتگی نہ وانگے، استادا نہ لکھتگا نا اے لفظ۔ دگری کتاب، دگری بک، دگری مشاہدات چی گوشاں۔ تو اے تو وانگ ہے، لیکن استاد ترا وانگ سکارینی، یک۔ دومی استاد سجیاں چہ مزنی جو استاد کرد ایں، آسی شخصیت جوڑ کنگ۔ استاد چکے شخصیت جوڑ کنی، یک استادی وتی شخصیتی اگریسیوی، غصہ والے، یعنی کہ یک چکی من جست کن، انچو باقاعدہ غصہ کنا، وت گوشاں کہ جست کنے، جب جست کن کہ ابھی تک سمجھ میں نہیں آیا، میں جو کہہ رہی ہوں آپ کو سمجھ میں نہیں آ رہا۔ باقاعدہ آ جست کنگ ءِ واسطہ بھی ریئیکٹ کنا۔ اور وتی لوگ ءِ سجی پرابلمز اے زمانہ قدیمی چی گوستگی یک مطلب ما وتی ایکسپیرینس بھی گوشاں۔ وتی لوگ ءِ یک پرابلم سے آیانی لوگ ءِ جو اڑ و جنجال ءَ کار ءَ اسکول ءِ چکانی سرا ءَ نا جنا، آیانا جنگا یا چوپگا یا غصہ کنگا، ہمے چک ظاہری ابری اگریسیو بھی بی۔ اور من گوشاں کہ مرچی باندا اے گرمی ءَ چک دمبرتا، توستا، اے بیگ ءِ بوج، اے چیز ءِ بوج، اے بروت اسکول ءَ، اسکول ءَ ٹیچر دستاں چی شاماتے وا، چی ءَ تو دگری ما بر کنگے، اے ہبرا ٹیچر شامات جنگی، روگے لوگا ماتے دستاں چی ہبر وا، موزگ نہ کشتگاں، چپل نہ کشتگاں، چکانی فیلنگز اے نہ کشتگاں، بیگ اودا ایر کاں، فلاں کاں، چش کاں، تو ورگ نہ ورگئے، تو جان نہ شودگئے، ماتے دعوی وا۔ تو ہمے توستگی دماغ توکا روگے ٹیوشنا، ٹیوشنا ٹیچر گوشی، تو اے نہ ونتگا، تو اے کام نہ کتگا، تو سلیبس نہ لکھتا، تو فلاں نہ کتا، ٹیچرے دعوی وا۔ پدا ہمے دماغ انگو رو مدرسہ، مرچی باندا مدرسہ بھی روگے، تو مدرسہ جو استاد گوشی، ترا را عربی اے لفظ یاد نہیں، تے اے جی شر نہیں، تے فلاں شر نہیں، تو ما چکا را چکر مینٹلی اور فزیکلی بوجھ دے گئے، اے ما وت بھی نہ زانیں۔ اور منا گوشگ بے کہ مراگش وہد ہلاس بیتا، شمئے باز باز منتوار شما اتکے۔ اور باز وشی ہیلدی پروگرام شو۔ Thank you so much. Thank you. گوری چاروکاں، انچو کہ مئے مول و مراد ہمشا کہ ما شمارا یک کسانیں، اے کیمرہ بچاروں۔ کسانیں یک گپے گوشگا اتاں کہ مئے چکانی سرا نی جو بوجی، جو مئے ایشی گو بچکا گو کہ بیگانی بوجی، ٹیچرانی بوجی، شورانی بوجی، گرمی بوجی، اے جب لوگا کہتی بیدے کہ ما شر ریلیکس بکنی، ما مستری نی، ما جب اے گرمیں بوجا زرت نکنی، ما جب یک کسانی پرسے زرت نکنی، بازارا شت نکنی، ما کائیں دم بری، مئے چک چکا دم برتا کہتی اور ما یرچی ٹونگ ما ایما گپ و تران کنی۔ باقی تمام مات پت آئی استادار بھی بگوشے کہ مئے چکے ما تربیت چکا گپ کنیں، چکشے شفقت چکا گپ کنیں تاکہ آ شمئے عزت بکا، ریسپیکٹ بھی سکی۔ مات پتانی کردار ہمشی۔ ہمشی ما گوشگ بگی پروگرام واد بیتنی ہلاس۔ نی من اب زما ہلکا بلوچ را بدیتا اجازت، وتی خیال ایر بکنتی، مات پتانی خیال الما ایر بکنتا۔ من نیمگا انچنی اللہ میارے۔